أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الوضوء مرة مرة. بۇ تەرەت ئېلىشنىڭكى بابىدۇر، بىر قېتىم، بىر قېتىمدىن دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇل ۋۇزۇ دېگەن شۇ كىتابنى ئوقۇۋاتىمىز، سەھىھ بۇخارىينىڭكى. مانا ئالدىنقى بابنىڭكى ئۆزى 21-، يەنى 21 باب تۈگەپتۇ. ھازىر ئەمدى 22-بابقا كېپتۇق ئەمدى. ئەمدى ئالدىنقى دەرسلەردە مانا ئايەتنى كەلتۈرۈش ئارقىلىق شۇ ئايەتتە ئۆلىمالىرىمىزنىڭكى بۇنىڭدا چۈشىنىشتە ئىختىلاپ بار دەپ، ئۇنىڭ ئۈستىدە توختالدى. ئۇنىڭدىن كېيىن تەرەتنى قانداق ئالغان دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايەتنى ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق ۋە ئەمەلىيىتى ئارقىلىق بۇنى بايان قىلىپ بەردى دەپ ئۇنى دېدى. ئۇنىڭدىن كېيىن مانا نامازنىڭكى ئۆزى، بۇ تەرەتنى ئېلىشنىڭكى ئۆزى شەرت نامازنىڭ مەقبۇل بولۇشى ئۈچۈن. ئۇ تەرەتنى كامىل ئېلىش كېرەك، ئۇنىڭ پەزىلىتى قانداق بولىدۇ دېگەنلىدەك مۇشۇ مەزمۇندا توختىلىپ، ئاندىن كېيىن تەرەتنى باشلاشتا ئەنە شۇ تەرەتسىز، يوق، تەرەتسىز بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەرەتنى ئېلىشنى باشلايدۇ. باشلىغاندىن كېيىن بۇنىڭ بىلەن قانداق قىلىدۇ ئاندىن؟ بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇبۇرنىيگە كىرىدۇ، ئۇبۇرنىيگە كىرسە قانداق قىلىدۇ، نېمە ئوقۇيدۇ، قانداق قىلىدۇ دېگەنلىدەك، نېمىدە قىلىدۇ، سۇدىمۇ، تاشتىمۇ، قانچە قېتىم قىلىدۇ دېگەنلىدەك، بۇنىڭ ئۈستىدە توختالدى. ئۇنىڭدىن كېيىن ئەمدى، ھازىر ئەمدى 22-بابقا كېپتۇق. 22-بابنىڭكى ئۆزى شۇ قۇرئانى كەرىمدىكى ئايەتنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۇنى بايان قىلىپ بەرگەن. بۇ يەردە قۇرئانى كەرىمدە تىلغا ئېلىنغان ئەزا، ئەزانىڭكى ئۆزى تۆت. ئۈچ دانىنى يۇيىمىز، بىر دانىغا مەسە قىلىمىز. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ئەمەلىيىتى ئارقىلىق ساھابىلارغا بۇنى كۆرسىتىپ ۋە بۇنى ئۇنىچۇ دېگەن ھەم چۈشەندۈرگەن. بۇنىڭ ئۈستىگە كەلدۇق. ھەر بىر ئەزانىڭكى ئۈستىدە، مەسىلەن، قولنى، يۈزنى، باشنى يۇيۇش، باشقا مەسە قىلىش، پۇتنى يۇيۇش. بۇ ئاساسەن تۆت ئەزا. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ تاھارەتنىڭ كامىل، مۇكەممەل بولۇشى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى سۈننەت قىلغان بىر مۇنچە ئىشلار بار. مەسىلەن، بۇرۇننى يۇيۇش، ئاغزىغا سۇ ئېلىش دېگەنلىدەك مۇشۇنداق نېمىلەر بار، ئىشلارچۇ بار، بۇ بىر سۈننەت تاھارەتنىڭكى. بۇنىمۇ ھەم دېگەن. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايەتنىڭكى ئۆزىنى ئۆزى بايان قىلىپ بەرگەن بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايەتكە ئاساسەن قانچىلىك قانداق قىلسا بۇ ئايەتنى ئىجرا قىلغان بولىدۇ. بۇنى ھەم كۆرسىتىپ بېرىدۇ. ھەر بىر ئەزانى مۇشۇ ئۆزى دېيىش ۋە ئۆزى قىلىش ئارقىلىق بۇنىڭ ئۈستىدە نېمە قىلغان بولىدۇ ئەمدى ھازىر مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ بابنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تاھارەت ئېلىشنىڭكى بابىدۇر، بىر قېتىم، بىر قېتىم. ئەمدى مەررەتەن، مەررەتەن. بۇ مەررەتەن دېگەن نېمە؟ زەرپ، زامان بولىدۇ. يەنى تەرەت ئالدى دېگەن گەپ نېمە قىلدى؟ يۇدى دېگەن گەپ بولىدۇ. تەرەت ئېپتۇ ما ئادەم دېگەن گەپ. يەنى قۇرئانى كەرىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە ئاساسەن، بۇ ئادەم شۇ ئاساسەن نەنى نېمە قىل دېگەن بولسا، شۇنى يۇيۇپ، ھەم مەسە قىلىپ، مانا مۇشۇنداق قىپتۇ دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى، تەرەت ئېپتۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە مانا ۋۇزۇ دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئالدىنقى دەرسىمىزدە ئۇنىڭكى لۇغەت مەنىسى ۋە ئىشلىتىۋاتقان مەنىسىنىڭكى ئۆزىنىڭكى ئۈستىدە توختالدۇق. ئەمدى بۇ يەردە ھەمدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تاھارەت ئېلىشنىڭكى بابىدۇر، بىر قېتىم، بىر قېتىم. ئەمدى بۇ يەردە مەررەتەن، مەررەتەن دېگەن زەرپ زامان بولىدۇ. يەنى بىر ئادەمنىڭكى تەرەت ئېلىشنىڭكى، يەنى يۇيۇشنىڭكى بابىدۇر. ئۇ يۇيۇش قانچە؟ بىر قېتىم، يەنى مەررەتەن ۋاھىدەتەن، يەنى بىر زاماندا، بىر زاماندا. يەنى بىر زاماندا، بىر زامان دېگىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر قېتىم، ھەر زاماننىڭكى ئۆزىدە، بىر ۋاقىتنىڭ ئۆزىدە، تەرەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر قېتىمدىن، بىر قېتىمدىن نېمە قىلدى؟ يۇيتتى دېگەن بۇ يەردە گەپچۇ چىقىدۇ. بۇ يەردە بىر قېتىم يۇيتتى دېگەن گەپنىڭ ئۆزىدىن ھەرگىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئۆمرىدە، يەنى شۇ پەيغەمبەر بولۇشتىن تارتىپ، ئەمدى شۇ ۋاپات بولغان قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى ھاياتى ۋاقتى بولىدۇ. يەنى ۋاقىتنىڭكى ئىچىدە بىر قېتىم قىلدى دېگەنلىك ھەرگىزچۇ بۇنى نېمە قىلمايدۇ، چىقمايدۇ. بۇ يەردە ھەر قېتىم، يەنى تەرەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ يۇيۇشتىن ئىبارەت بولغان ئىشنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدىكى ئاللا تائالا يۇيۇڭلار دېگەن ئاش جاينىڭكى ئۆزىنى، يەنى ھەر قېتىمدا بىر قېتىم، ھەر قېتىم، ھەر قېتىمدا مۇشتاقچۇ يۇغان. يەنى ھەر قېتىم تەرەتچۇ ئالغان. ياكى بولمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەپئۇل مۇتلەق قىلساق، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەرەت ئېلىشى دېگەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ئەزانىڭكى يۇيۇشنىڭكى بابىدۇر. شۇ يۇيۇشنىڭكى ئۆزى نېمە بولدى؟ بىر قېتىم، يەنى ھەر بىر ئەزانى بىر قېتىمدىن، بىر قېتىمدىن نېمە قىلدى؟ يۇماقلىقى دېگەن مەپئۇل مۇتلەق قىلىپ مەنىنى ئالساق نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ ئەمدى. مەپئۇل مۇتلەق قىلىپ ئالغان ۋاقىت ئۆزىدە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەر بىر ئەزانى يۇيۇشى بىر قېتىمدىن، يەنى يۇيۇشنىڭكى ئۆزى، يەنى تەرەت ئالدى دېگەن، يۇدى دېگەن گەپ. ھەر بىر ئەزانىڭكى ئۆزىنى يۇيۇشنىڭكى ئۆزىنى بىر قېتىمدىن، ھەر بىر ئەزانى بىر قېتىمدىن، مەسىلەن، يۈزنى بىر قېتىم، بىلەكنى بىر قېتىم، پۇتنى بىر قېتىم دېگەنلىك بۇ يەردە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. شۇ ئېتىبار بىلەن مانا مەسىھ قىلىشنىڭكى ئۆزىنى مانا بىر قېتىمدىن نېمە قىلدى؟ مەسىھ قىلدى دېگەن گەپ بۇ يەردە زىمنەن چىقتى دەپ نېمە قىلىمىز؟ بۇ يەردە دەيمىز. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بىر قېتىم تەرەت ئالدى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، يەنى بىر قېتىم يۇدى، ھەر بىر ئەزانى بىر قېتىم يۇدى دېگەن، يەنى سىز قۇرئانى كەرىمدىكى ئاللا تائالانىڭكى، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىزا قۇمتۇم ئىلەسسالاتى فەغسىلۇ دېگەن، ئاشۇ يەردە غۇسۇلدىن ئىبارەت بولغان يۇيۇڭلار، قولۇڭنى، يۈزۈڭنى دېگەن گەپنىڭكى ئۆزى ۋە پۇتۇڭنى يۇيۇڭلار دېگەن گەپ. يەنى ئاشۇنىڭكى، ئاش بۇيرۇقنى ئىجرا قىلىشتا بىر قاتار قىلسا، ئۇ چاغدا ئەمەلگىچۇ ئاشىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ بۇيرۇق ئەمەلگە نېمە قىلدى؟ ئىجرا بولدى. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى شۇ جاينىڭكى ئۆزىنى بىر قېتىمدىن، بىر قېتىمدىن يۇيۇپ تەرەت ئالسا، تەرەتچۇ بولۇۋېرىدۇ. يەنى پەرزدىن ئىبارەت بولغان ئا نەرسە ۋۇجۇدقىچۇ چىقىدۇ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئۇشىغىچۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇشىغى، مەسىلەن، ئىككى قاتا ياكى ئۈچ قاتا يۇيۇشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ سۈننەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى نېمە قىلغان؟ يول قويغان. يەنى بىر قاتا تەرەت ئېلىپ قالسا نېمە بولدى؟ كەم بولۇپ قالدى ياكى نېمە بولۇپ قالدى؟ شۇڭا ئىسباغدىن ئىبارەت بولغان بۇنى ناھايىتى تەكىتلەپ، مۇشۇنى قىلىپ، يەنى بۇ ئاش بۇيرۇقنى ئىككى قاتا، ئۈچ قاتا يۇساق، يەنى دېگەندەك ۋايىغا يەتكۈزۈپ يۈگەن نېمە قىلغان بولىدۇ؟ كامىل، مۇكەممەل، تولۇق بىر شەكىلدە يۇغان بولىدۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىنچى قېتىملىق ۋە ئۈچىنچى قېتىملىقنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلىپ بەرگەن؟ بايانچۇ قىلىپ بەرگەن دەپ مۇنداق قىلىمىز، بۇنىڭغا چۈشىنىمىز ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇھەممەد بىن يۈسۈپ، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە سۇپيان، سۇپيان بولسا زەيد ئىبن ئەسلەمدىن، زەيد ئىبن ئەسلەم بولسا ئەتا ئىبن ياساردىن، ئەتا ئىبن ياسار بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، تەرەت ئالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قېتىم، بىر قېتىم دەيدۇ. بىر قېتىم، بىر قېتىم نېمە قىلدى؟ تەرەت ئالدى. ئەمدى تەرەت ئالدى دېگەن گەپ، يەنى ھازىر دېگىنىمىزدەك، ھەر بىر يۇيۇشقا تېگىشلىك بولغان ئەزانى شۇ قۇرئانى كەرىمدىكى بۇيرۇققا ئاساسەن، بىر قېتىمدىن، بىر قېتىمدىن نېمە قىلدى؟ يۇدى. يەنى بىر قېتىمدىن، بىر قېتىمدىن يۇدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا تائالا چۈشۈرگەن ۋەھىينىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ۋە سۆزى ئارقىلىق بۇنى نېمە قىلىپ بېرىدۇ؟ ئىنسانلارغا بايان قىلىپ بېرىدۇ. يەنى بۇنى شەرھلەپ بېرىدۇ، چۈشەندۈرۈپ بېرىدۇ. يەنى ئاشۇ يۇيۇڭلار دېگەن گەپ، يەنى مۇنداق دېگەن گەپچۇ بولىدۇ، دېگەنچۇ گەپ بولىدۇ، دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، يۇيۇڭلار دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى يۇيۇڭلار دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەم سۇنى ئاياغ تۆكۈپ، رەسمىي سۇنى ئۇ تەرەپ تۇرۇپ ماڭغۇزغانلىقنىڭ ئۆزىنى، يەنى ئاققانلىقنىڭ ئۆزىنى، يەنى يۇدى دېگەن گەپ قولنى ھەرىكەتلەندۈرۈپ، دەلك دەيدۇ ئەرەبچىدە. دەلك دېگەن گەپ، يەنى سۈركىدى دېگەن گەپ. بەزىلەر سۈركەشنىڭ ئۆزى كېرەك دەيدۇ، بەزىلەر ياق، شۇ سۇنى مۇشۇنداق ئارقاسىدا سىلاپ، يەنى سۇنى يۇغاندىن كېيىن بۇ يۇغان بولدى دەيدۇ. ئەمما ئەگەر ئۇ نەرسىنىڭكى ئۆزى، يەنى سۇ دېگەن نېمە ئەمدى؟ يەنى فەغسىلۇ ۋۇجۇھەكۇم دېگەن يۇيۇڭلار دېگەن، سۇ بىلەن يۇيۇڭلار دېگەن گەپ بولىدۇ. سۇدىن باشقا نەرسە، بۇ يەنە باشقا مەۋزۇدا كېلىدۇ. بۇ سۇ بىلەن يۇيۇڭلار دەپتۇ، قانداق سۇ بىلەن يۇيىمىز دېگەن مەزمۇندا، بۇ باشقا مەۋزۇ. ئانداق بولغاندىكىن، جەزمەن تەرەت ئالىدىغان ئادەمنىڭكى ئۆزى سۇدەك سۇيۇق، يەنى سۇنىڭكى تەبىئىتى بولغان سۇيۇق ئاشۇ رەڭدىكى نەرسىچۇ بولۇشى كېرەك. ئەمما ئۇنىڭدىن باشقا نەرسە بولغان، مەسىلەن، مۇزدا، قاردا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدا تەرەت ئالسىچۇ بولمايدۇ. چۈنكى ئۇ نېقانلىق بولمايدۇ، بىر ئادەم قاردا ياكى مۇزدا ئاپىرىپ، بۇدا، بۇدا قىلىپ قويۇپ يۇدى دېگىلى بولمايدۇ. ئەمما يول بولسىمۇ، ئەمدى بەدەن قىزىق بولغاندىكىن ئۇنىڭ تەگكەن ئېتىبارى بىلەن. شۇڭا ئۇنىڭدا بولمايدۇ، ئەمما قارنىڭكى، تۇلىنىڭكى، مۇزنىڭكى، سۈيىنىڭكى ئۆزىنى ئېرىتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدا يۇيىمىز. ئەمدى ئۇ قارنىڭكى ئۆزىدە سۇ دېگىلى بولمايدۇ. ئۇ توڭلاپ قالغان، شۇڭا ئۇنىڭ ئىسمى نېمە دەيمىز ئۇنى؟ ئەرەبچىدە سەلج، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا قار، تۇلا، مۇز دەيمىز، سۇنى قوشمايلا. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنى ئۇ ئىشلىتىش ئارقىلىق ئۇ ئادەم ئۇ بەدىنىگە بىر سۈركەپ قىلسا، ئۇ يۇغان بولمايدۇ. سۇ بولمىغان، سۇمۇ بولمىغان نەرسە بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولغان بولىدۇ؟ يۇغانچۇ، يۇدى دەپ قالساق، ئۇ چاغدا يۇغان بولىدۇ. بۇ بولمايدۇ ئەمدى. 23-باب، بابۇل ۋۇزۇئى مەررەتەينى مەررەتەينى. بۇ تەھارەت ئېلىشنىڭكى بابىدۇر. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تەھارەت ئالغانلىقىنىڭكى بابىدۇر. ئىككى قېتىم، ئىككى قېتىمدىن. يەنى مەپئۇل مۇتلەق قىلىپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر بىر ئەزانىڭ ئۆزىنى ئىككى قاتاردىن، ئىككى قاتاردىن يۇغانلىقىنىڭكى نېمىسىدۇر بۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قاتاردىن بىر قاتاردىن يۇيۇپ ھەم ساھابىلەرگە نېمە قىلىپ بەرگەن، ئۇنى كۆرسىتىپ بەرگەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلەرگە نېمە قىلدى؟ ئاللا تائالانىڭكى بۇيرۇقىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ۋە سۆز ئارقىلىق يەتكۈزدى. مانا مۇنداق قىل، مانا يۇيۇڭلار دېگەن مۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ دەپ. ئاندىن كېيىن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا دېگىنىچە، بىر قېتىم مانا ئانداق قىلساڭلار، مانا مۇشۇ بۇيرۇقنى نېمە قىلغان بولىسىلەر، كامىل، مۇكەممەل ئىجرا قىلغان بولىسىلەر. ئاندىن كېيىن ئىككى قاتار يۇساڭلار، ئۇ تېخىمۇ ئەۋزەل بولىدۇ. ئۈچ قاتار ئوقۇساڭلار، يۇساڭلار، ئۇ چاغنىڭ تېخىمۇ ئەۋزەل بولۇپ، يەنى سۈننەت مەن قويغان بىر يول بولىدۇ، دەپ بۇنى شۇ كۆرسىتىپ بەرگەن بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ھۈسەيىن ئىبنى ئىسا، دېدى ئۇ ھۈسەيىن، ھەدىس بايان قىلدى بىزگە يۇنۇس مۇھەممەد، دېدى ئۇ يۇنۇس، ھەدىس بايان قىلدى بىزلەرگە پۇلەيھ ئىبنى سۇلايمان، ئابدۇللا ئىبنى ئەبى بەكرى ئىبنى ئەمر ئىبنى ھەزمدىن، بۇ كىشى ئەبباد ئىبنى تەمىمدىن، بۇ كىشى ئابدۇللا ئىبنى زەيدتىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەھارەت ئالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى قاتار، ئىككى قاتار. يەنى تەھارەت ئالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەھارەت ئالماقلىقى ئىككى قېتىم، ئىككى قېتىمدىن. يەنى تەھارەت ئالدى دېگەن گەپ، يەنى يۇدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يۇيۇشقا تېگىشلىك ئەزانىڭكى ئۆزىنى ئىككى قېتىمدىن، ئىككى قېتىمدىن. ھەر بىر ئەزانى يۇيۇشقا تېگىشلىك بولغان ئەزانىڭكى ئۆزىنى ئىككى قېتىمدىن نېمە قىلدى؟ مانا يۇدى دەيدۇ ئەمدى. بابۇل ۋۇزۇئى سالاسەن سالاسەن. بۇ 24-باب. يۇيۇشنىڭكى بابىدۇر، ئۈچ قاتار، ئۈچ قاتار. ئۈچ قاتار، ئۈچ قاتار نېمە قىلىشتۇر؟ يۇيۇشنىڭكىچۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا يۇيۇشنىڭكى دەيلى، ما يەردە مۇزاپنى دەي، ئېلىپلامدىن بەدەل دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى تەھارەت ئالغان ۋاقتى ئۆزىدە يۇيۇشقا تېگىشلىك بولغان ئەزانىڭكى ئۆزىنى ئۈچ قاتاردىن، ئۈچ قاتاردىن نېمە قىلماقلىقى، يۇماقلىقى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ قاتار يۇغان. ئانداق بولغاندا بىز مۇئمىن مۇسۇلمان بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ سۈننىتىگە ئەگىشىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن دەپ ئۇنى نېمە قىلىمىز؟ بىزمۇ ئاشۇنداقچۇ يۇيىمىز. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ تاھارەت كامىل، مۇكەممەل. مانا قۇرئانى كەرىم ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەمەلىيىتى ۋە سۆز ئارقىلىق بىز قانچۇ بولىمىز دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇلئەزىز ئىبن ئابدۇللا ئۇۋەيسى. دېدى ئۇ ئابدۇلئەزىز، ھەدىس بايان قىلدى ماڭا ئىبراھىم ئىبن سەئد. بۇ كىشى بولسا ئىبن شىھابتىن. شۇنداق دەپ جەزمەن ئاتا ئىبن يازىد خەۋەر بەردى ئاتا ئىبن يازىدكە، بۇ ھېلىقى، شۇنداق دەپ ئاتا ئىبن يازىد خەۋەر بەردى ئاتا ئىبن يازىد ئىبن شىھابقا. شۇنىڭكى جەزمەن ھۇمرانكى ئوسماننىڭكى مەۋلاسى بولغان. ئوسمان رەزىياللاھۇ تائالا مەۋلانىڭ ئازادكارى بولغان ھۇمران دېگەن ئادەم خەۋەر بەردى. بۇ ھۇمران شۇ ئاتا ئىبن زەيدكە شۇنداق دەپكى، جەزمەن شەن كۆردى. بۇ ھۇمران ئوسمان ئىبن ئەپپان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى شۇنداقچۇ نېمە قىلدى، كۆردى. قانداق كۆردى دېسە، مانا قىچىدى. بۇ ئوسمان ئىبن ئەپپان رەزىياللاھۇ تائالا بىر قاچىنى قىچىرىپتۇ. ما قاچا ئەكېلىڭلار، يەنى قاچىدا سۇ ۋە قاچىنى ئەكېلىڭلار دەپتۇ. شۇڭا ئەكەلگەندىن كېيىن قانداق قىپتۇ؟ قۇيدى ئوسمان ئەپپان ئۆزىنىڭكى ئالىقىنىغا ئۈچ قاتار سۇ قۇيدى. شۇ سۇنى نېمە قىلدى؟ قۇيدى. ئەمدى ئەپرەغا يۇپرىغا ئىپراغ دەيدۇ. بۇ نېمە قىلدى؟ سۇنى قۇيدى دېگەن گەپ. ئەمدى پەرەغا يەپرەغۇ پەراغ بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدىن بوشىدى دېگەن نېمىدە گەپ، يەنى بوشىدى دېگەن يوق قىلدى، يوق بولدى دېگەن گەپ. ئىچىدە ھېچقانداق بىر نەرسە يوق، يەنى تۈگەتتى دېگەن گەپ بولدى. ئەمدى تۈگىتىشنى يوق قىلغاندىن كېيىن ئەپئەلە بابىغا كېلىپ، بۇ نېمە قىلدى؟ ئىچىدە بىر نەرسە بولدى، يەنى ئىچىدە بىر نەرسە بولۇپ، ئۇنى توشتۇردى، يەنى قۇيدى دېگەن نېمە ئۇ مەنىدە. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى ئىچكى ئارقىنىغا ئۈچ قاتار سۇنى قۇيۇپ، قانداق قىلدى ئۈچ قاتار سۇ قۇيۇپ؟ يۇدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىچكى ئارقىنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلدى؟ يۇدى. يەنى سۇنى ئۈچ قاتاردىن، ھەر بىر قېتىم قۇيۇپ، ھەر بىر قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئارقىنىنى بىلىگىنى، يەنى شۇ رىزىق، يەنى شۇ بىر نېمىگە، شۇ يەر كەلگۈچىلىك، يەنى قولىمىزنىڭكى، ما يەنى نېمە دەيمىز ئەمدى، يەنى رۇسغ دەيدۇ ئەرەبچىدىكى ئۆزىدە، مۇشۇ بىلە نېمىگە كەلگۈچىلىك، بېغىش دەيمىزمۇ يەنى. شۇ يەرگە كەلگۈچىلىك، مۇشۇ يەرنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ قاتار نېمە قىلغان؟ يۇغان. ئاندىن كېيىن يۇغاندىن كېيىن كىرگۈزدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئوڭ قولىنى قاچىغا. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە قاچىنىڭكى ئۆزى قانداق؟ يەنى ئۇ 1400 يىلنىڭكى ئالدىدىكى ھالەت. ئۇ چاغنىڭ ئۆزىدە تەھارەت ئېلىشنىڭكى ئۆزى ئەمدى قاچا يوق، بىزنىڭكى، مەسىلەن، ئىۋرىق بار دەيمىز، داستا بار دەيمىز، قازان بار دەيمىز، لېگەن بار دەيمىز. مانا بىزنىڭكى ئىشلىتىشنىڭكى نېمىسى، ئۇنىڭ ئىسمى ھەر خىل، ئوخشىمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى بەلكىم بىر قاچىنى كىچىك دېگەن بىر يوغانراق قاچا بولۇشى بولغان بولمىسا يا كىچىك قاچا بولغان بولۇشى مۇمكىن. شۇ چاغنىڭ ئۆزىدە چوڭ قاچىنى كىچىك قاچىنى ئېلىپ ئۈچ قاتار مۇنداق قىلغان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چوڭ قاچىنىڭ ئۆزىدە ئالدى بىلەن ئۆزى يېنىدا تۇتۇپ، ئاندىن كېيىن بىلەك قولىغا ئالقان قوشۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى يۇيۇۋېتىپ، يۇيۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قاچىنى ئۆزىگە ئۆزى قولىنى تىققان بولۇشى مۇمكىن. دېمەك، تەرەت ئېلىشتىن بۇرۇن، مانا، باشتا دېگىنىمىزدەك بىسمىللا دەيمىز. ئۇنىڭدىن كېيىن، مانا، باشقا ھەدىسكە ئاساسەن، كىمكى ئويغانسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال قولىنى نېمە قىلسۇن، يۇسۇن، قاچىغا سېلىشتىن بۇرۇن دېگەن نېمە بار، مەزمۇندا ھەدىس بار. بۇنىڭغا ئاساسەن قانداق قىلىمىز؟ قاچىنىڭكى ئۆزىگە قولىنى تىقماي تۇرۇپ، قاتار، ئۈچ قاتار يۇيۇۋېتىپ، ئاندىن كېيىن، قانداق قىلغان گەپ؟ قولىنى ئاندىن قاچىغا، ئەگەر يوغان قاچا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قولىنى تىقىپ، ئاندىن كېيىن يۈزنى، ئاغزىنى، بۇرۇننى، يۈزنى، بىلەكنى مۇنداق نېمە قىلىمىز؟ يۇيىمىز. بۇ نېمە ئۇ؟ مۇشۇنداق شەكىلدە يۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توغرا بىر شەكىلدىچۇ بولغان بولىدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئىككى قولىنى قاچىغا نېمە قىلدى؟ كىرگۈزدى. كىرگۈزۈپ ئاندىن قانداق قىلدى؟ پەس ئاغزىغا سۇ ئېلىپ مەزمەز قىلدى. مەزمەز. مەزمەزە. ئەسلى مەزمەزە يۇمەزمىزۇ دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ نېمە قىلىش؟ ھەرىكەتلەندۈردى دېگەن نېمە ئۇ گەپ. بۇ يەردە ئەمدى بىز ھازىر ماۋۇ شەرئىي مەنىسىنىڭكى ئۆزىدە ئاغزىنى چاقىدى دەيمىز. ئەمدى ئاغزىنى چاقىغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى رەسمەن سۇنى ئاغزىغا رەسمىي توشقۇچە ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ سۇنىڭكى ئۆزىنى ئاغزى ئىككى تەرەپكە مىدىرلىتىش كېرەك. شۇ، چۈنكى مەزمەزەنىڭ مەنىسى شۇ. يەنى ئاغزىغا سۇنى سېلىپ بۇ ئادەم مۇنداق مىدىراتقان ئۆزى كالپۇكتا، تىلدا ئىككى تەرەپ غار غار قىلىپ مۇنداق مىدىراتقان ئۆزى مەزمەزە، يۇمەز مەزمەزەتەن دەيدۇ. يەنى شۇنداق ئېلىشچۇ كېرەك. ئەمدى تەرەت ئالغان ۋاقتىمىزدا يەنى قولنى يۇيىدىكەنمىز، ئۇنىڭدىن كېيىنچۇ ئاغزىمىزنى يۇيىدىكەنمىز، ھازىر مانا سۈننەت شۇ. ئۇنىڭدىن كېيىنچۇ بۇرۇننى يۇيىمىز. بۇرۇننى يۇيىمىز. ئۇنىڭدىن كېيىن يۈزىمىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ نېمە قىلغان؟ يۇغان. ئەمدى بۇ تەرتىپنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق كۆرسىتىپ بەرگەن. بۇ تەرتىپنىڭكى ئۆزى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە بۇ سۈننەت. ئەمدى بەزى ئالىملار مۇشۇنداق قۇرئانى كەرىمدىكى دېگەن تەرتىپ بويىچە مۇشۇنداق ئېلىشنىڭكى ئۆزى يۈزنى، ئۇنىڭدىكى قولنى دەيدۇ، ئۇنىڭدىكى باشنى دەيدۇ، ئۇنىڭدىكى پۇتنى دەيدۇ. مانا مۇشۇنداق يۇيۇشنىڭكى ئۆزى ۋاجىپ دەيدۇ. پەرز دېگەنلەر بار. بىزنىڭكى بۇنىڭكى ئۆزىنى تاھارەتنىڭكى نېمىسى ئۇ؟ سۈننەتلىرى دەيمىز. ئەمدى ۋە ئىستىنشاق قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمدى ئىستىنشاق قىلدى. ئىستىنشاق قىلدى دېگەن گەپ، بۇ يەردە ئىستەنشەقە ھەم ئىستەنسەرە دەيدۇ. ئەسلى ئىستىنشاق دېگەن گەپنى ئىستەنسەرە دېگەن، ئىستىنشاق دېگەن گەپ بۇرنىغا سۇنى ئېلىپ ئىچىگە تارتقانلىقنىڭكى ئۆزى ئىستىنشاق دەيدۇ. ئەمدى ئىستەنسەرە دەپ كېلىدۇ تۆۋەندە. ئىستەنسەرە دەپ كەلگەن ۋاقتىمىزدا بۇ ئادەم سۇنىڭكى ئۆزىنى قولى بۇرنىغا تارتىپ، ئۇنى چېچىراتتى دېگەن نېمە ئۇ؟ گەپ بولغانچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى ۋەستەنشەقە، ما رىۋايەتتە مۇشتاق، ئەمما بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە ۋەستەنسەرە دېگەن نېمە بار؟ رىۋايەت بار. چۈنكى ئىستىنشاق دېسۇن يا ئىستىنسار دېسۇن، ھەر ئىككىلىسى بىر-بىرسى لازىم تۇرىدۇ. يەنى بىر ئادەم ئىستىنشاق دەپ ئىشلەتكەن بولسا، يەنى سۇنى بۇرنىدىن چىقار دېگەن گەپ، ھە، بۇنىڭ سۇنى ئالدى دېگەن مەنىدە. ئاندىن كېيىن ئالغاندىن كېيىن تۇرمايدۇ بۇ ئادەم. نېمە قىلىدۇ؟ چېچىرىتىدۇ. ئۇنى چىقىرىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئىستىنسار. ئىستىنسار قىلدى دېگەن گەپ، يەنى سۇنى ئېلىپ ئۇ ئادەم سۇنى چاچتى دېگەن ھەر ئىككىلىسى مەنىدە شۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى مۇشۇ ئاغزى بىلەن بۇرنىنىڭكى يۇيۇشنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە دەيدۇ؟ ئۇنى پەرز، ۋاجىپ دېگەنلىرىچۇ بار. تۆۋەندە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىستىنسار قىلسۇن دېگەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ سۈننەت. ئۇ تاھارەتنىڭ ئىچىدىكى پەرزنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدىكى دېگەن ئايەتنىڭكى ئاشۇ ئۆزىگە ئاساسەن تۆت ئەزانى يۇيۇشنىڭكى ئۆزى پەرز. ئەمما ئۇنىڭدىن باشقا ئەزالارنى، يەنى ئوڭ تەرەپتىن باشلاش، تەرتىپ بىلەن دېيىش، بىسمىللا دېيىش. شۇڭا بەزى ئالىملار بىسمىللا دېيىشنىڭكى ئۆزىنى بەزى نېمىلەرگە ئاساسەن ۋاجىپ دېگەنلىرىچۇ بار. ھەم ئوڭ تەرەپتىن قىلىشمۇ ۋاجىپ دېگەنلىرىمۇ بار. بۇ مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىنىڭكى چۈشەنچىگە ئاساسەن، مەسىلەن، ئەھلى زاھىر دېگەن مەزھەپتىكى كىشىلەرنىڭكى ئۆزى بۇنداقچۇ كۆز قارايدۇ ئەمدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇنى مۇشۇ بۇرنىغا ئالغاندىن كېيىن، شۇ بۇرنىغا ئالغان ۋاقىت ئۆزىدە سۇنىڭكى ئۆزىنى رەسمىي ئىچىگە تارتىپ، مۇنداق سۇنى ئاغزىغا ئالغان، مۇنداق ئەمەس. ئىچىنىڭكى ئۆزى ھازىر دېگىنىمىز رەسمىي ھەرىكەتلەندۈرۈش كېرەك. ئاغزىغا ئېلىپ ئۈچ قاتا غار، غار، غار قىلىپ، ئاندىن كېيىن شۇ يەردە بۇ ئاغزىغا ئېلىپ قويۇشتا سۇ ئېلىشنىڭ ئۆزى شەكىل ئەمەس. بۇ يەردە ئاغزىنىڭكى ئۆزى نېمە بۇ؟ ئاشۇ پاسكىنا نەرسە بولۇپ قالارمىكى؟ يېمەك، ئىچمەك، مۇنداق بىر نەرسىنىڭكى پاسكىنا نەرسە چىشنىڭ ئۇ يەر بۇ يەر قېلىپ قالمىسا پاكىز بولسۇن دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئاغزى بىلەن بۇرنىنى نېمە ئۈچۈن يۇيۇشنى نېمە قىلىدۇ دېسە، بۇ ئاغزى بىلەن بۇرۇننىڭكى ئۆزى بىر تەرەپتىن يۈزنىڭكى تەرىپىگە كىرمەيدۇ. يۈز دېگەننىڭ ئىچىگە كىرمەيدۇ. يەنە بىر تەرەپتىن يۈزنىڭ ئىچىدە. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئاللا تائالانىڭكى، سىلى يۈزۈڭنى يۇيۇڭلار دېگەن ئايەت بار. يۈزۈڭنى يۇيۇڭلار دېگەن، يەنى يۈز دېگەن نېمە؟ مۇشۇ نەرسە شۇ. بۇ قارىغان ۋاقتىمىزدا شۇڭا يۈزنىڭ ئىچىگە كىرمىگەندىكىن بۇنى ئايرىم شۇڭا بۇرۇن ۋە ئاغزى دەيدىغان گەپ. بۇ ئېتىبار بىلەن ئۇ يەرگە كىرمەيدۇ دەپ، يەنە بىر ئېتىبار بىلەن بۇ نېمە ئاندىكىن، بۇ يۈزنىڭ ئىچىدە بولغاندىكىن، بۇنىچۇ قانداق قىلىدۇ ئاندىكىن، ئۇنى يۇيۇشىمىز كېرەك دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىچۇ كۆرسەتكەن. مانا بۇنىڭغا ئاساسەن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايەتكە ئاساسەن بۇ يەردە بۇرۇن بىلەن مانا ئاغزىنىڭكى ئۆزىنى يۇيۇشنىڭكى سەۋەبىچۇ، مانا مۇشۇ يەردىنچۇ چىققان. بۇنىڭغا قارىتا ئاندىكى كامىل مۇكەممەل بولۇپ، تولۇق بىر شەكىلدە تەرەت ئالغانچۇ بولىمىز ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى يۈزىنى ئۈچ قاتا، بۇرنى سەپ بولۇپ قالغان ئۈچ قاتا مانا يۇغانچۇ بولدى. ئەمدى بۇ نېمىشقا ئۇنداق ئۇ يۈزىنى ئۈچ قاتا يۇيدى دېسە، مانا باشتا ئاغزىنى، ئۇندىكى بۇرنىنى، ئەسلى قائىدە شۇ. ئاغزىمىزنى چاقىۋاتىمىز، چاقىغاندىكى ئۇنىڭدىكى تۆپىگە تەرەققىي قىلىپ، ئاندىكى بۇرنىچۇ يۇيىمىز. ھەر قانداق ئىش تەكتىن تۆۋەنگە تۆپىگە ماڭغاندىن كېيىن، ئۇنىڭدىكى بۇرنىنى يۇيىمىز. بۇ تەرتىپ شۇ، ئەنە مۇنداق ھېكمەت بىلەن بولغان ئىش ھەممىسى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن تەرەققىي قىلغاندىن كېيىن ھەممىنى نېمە قىلىمىز؟ ئاندىن كېيىن بۇيرۇق قالسا يۈزنى يۇيىمىز. يەنى مۇشۇنداق تەرتىپ بولىدۇ، ھېكمەت شۇ بار ئەمدى. نېمە ئۈچۈن باشتا بۇرنىنى يۇمىدى، ئاخىرىدا ئاغزىنى، ئاندىن كېيىن يۈزىنى؟ ياكى بولمايدۇ، نېمە ئۈچۈن باشتا يۈزىنى، ئۇنىڭدىن كېيىن بۇرنىنى ياكى ئۇنىڭدىن كېيىن ئاغزىنى يۇمىدى دېگەندىكى سەۋەبچۇ مانا مۇشۇ ئەمدى. ۋە يۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئىككى قولىنى جەينەككىچە ئۈچ قاتا نېمە قىلدى؟ يۇدى. سالاس مىرار. يەنى ئۈچ قاتا نېمە قىلدى؟ يۇدى. يەنى ئۈچ قېتىمدىن ھەر بىر قولنى جەينەككىچە ئۈچ قېتىمدىن نېمە قىلدى؟ يۈزنىڭ يۈزىنى نېمە قىلدى؟ ئۈچ قاتا يۇدى. يەنى بىر قاتا رەسمىي تولۇق شەكىلدە يۇيۇپ، ئىككىنچى قاتا يەنە يۇيۇپ، ئۈچىنچى قاتا مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ يۇدى. يەنى دېمەك، بۇ ئۈچ قاتا يۇيۇشنىڭكى ئۆزى تاھارەتنىڭكى نېمىسى ئۇ؟ سۈننىتى. ئاندىن كېيىن مەسھى قىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بېشىغا، يەنى كۆزىنى، يۈزىنى يۇيۇپ بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىغا مەسھى قىلدى. ئەمدى مەسھى دېگەن بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە باشنىڭكى تۆتتىن بىرىگە مەسھى قىلىشچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ پەرز. ئەمدى باشنىڭكى ھەممىسىگە مەسھى قىلىش نېمە ئۇ؟ سۈننەت. سۈننەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا مەسھى قىلدى، ھەممىسىگە مەسھى قىلدى دەيمىز. بۇ سۈننەت دەيمىز. ئەمدى بۇ مەسھى قىلىش قانچە؟ بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە بىر. ئەمما ئىمام شاپىي قاتارلىق ئالىملارنىڭكى كۆز قارىشىچە ئۈچ قاتا مەسھى قىلىدۇ. چۈنكى ئىمام شاپىئىي دەيدۇ، ما ھەدىسكە ئاساسەن، قالغان جاينىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇدا ئۈچ قاتار يۇغاندىن كېيىن، مەسچىتنىڭكى ئۆزىنىمۇ ھەممە ئۆزىگە تۇشلۇق باشقا بىر ھەدىسلەر بار. بۇنىڭغا ئاساسەن، ئۈچ قاتار مەسى قىلدى دېگەن مەزمۇندا ھەدىس بار. ئانداق بولغاندىن كېيىن مەسچىتنىڭكى ئۆزىنى ئۈچ قاتار قىلىمىز دەيدۇ بۇ ئىمام شاپىئىي قاتارلىق ئالىملار. بىزچۇ بىر قېتىم قىلىمىز. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچ قاتار مەسى قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزى، ئەگەر ئۈچ قاتار قىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر بىرسىگە سۇنى ئايرىم ئالىدىغان گەپ. ھەمدە يۇقىرىدا ئۆزىنىڭكى يۈزىنى ۋە قولىنى ئۈچ قاتار يۇدى دېگەن ھەر بىرسىگە ئايرىم سۇ ئالىدىغان گەپ. ئايرىم سۇ ئېلىپ، ئايرىم يۇغان بولسا ئۈچ قاتار بولىدۇ. ئۇ چاغ بىر قېتىم سۇ ئېلىپ ئۈچ قاتار ئەمەس. مانا ئۈچ قاتار، ھەر بىر سۇنى ئايرىم-ئايرىم ئۈچ قاتار يۇيمىز. ئەمدى باشقا مەسى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى ئەگەر ئۈچ قاتار مەسى قىلىپ قالسا، ئايرىم-ئايرىم سۇ ئېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ باش ھۆل بولۇپ كېتىدۇ. ھۆل بولدى دېگەن گەپ يۇدى بولىدۇ. ئۇ چاغدا قۇرئانى كەرىمدىكى مەسى قىلىڭلار، ھۆل قولۇڭنىڭكى ئۆزىنى سىلاڭلار دېگەن گەپ ئۇ چاغدا ئەمەلگە ئاشماي قېلىپ قالدى دەيمىز. شۇ ئېتىبار بىلەن باشقا بىر قاتار مەسى قىلساقچۇ، بىزچۇ بولىدۇ دەيمىز. ئەمدى تۆتتىن بىرگىچە نەدىن چىقاردى؟ چۈنكى ئۇ يەردە فەمسەھۇ ۋەمسەھۇ بىرۇئۇسىكۇم دېگەن ئاشۇ يەردە ئۇسۇل پىقى ۋە پىقىدا بۇنى دېيىلىدۇ. بۇنىڭدا ئەرەب تىلىنىڭكى ئۆزىدە باردىن كېيىن با ئىشلەتسە قانداق بولىدۇ؟ با ئەسلى ئىمساھ دېگەن گەپنىڭ ئۆزى ھېلىقى مەپئۇلغا ئۆزى ھەرپ جەر كىرمەي تۇرۇپ، بىۋاسىتە مۇتەئەددى بولغان ئىش بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق بولسا ئۇنىڭ مەنىسى قانداق، ئۇ با كىرسە قانداق دېگەنلىدەك بۇنداق بىر تەپسىلىي ئەھۋال ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەردىن، يەنى بەزى دېگەن گەپ چىقىدۇ دەپ بۇ يەردە ئۇنى ئۆلىمالىرىمىز ئۇ دەيدۇ، ئەسلى ئەرەب تىلى مۇشۇنداق ئىشلىتىدۇ دەپ. شۇ يەردىن چىقارغان نېمە بولغان بولىدۇ؟ گەپ بولغان. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممىسىگە مەسى قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلدى دېگەن گەپنى ئۇ يەردە شۇ دەيمىز. ئاندىن كېيىن يۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى مەسى قىلدى دېگەن گەپ بىر قاتار قىلدى دېگەن گەپ بولىدۇ. ما ئىمام شاپىئىي دەيدۇ، ياق، بىر قاتار ئەمەس، ئۈچ قاتار قىلدى دەيدۇ. قالغان ئىككى ئەتراپىدىكى ھەممىسى، باشتىكى ئۈچ قاتار، ما كېيىنكى ئۈچ قاتار بولغاندىن كېيىن بۇ ئۈچ قاتار مەسى قىلدى دېگەن گەپ. ھەم باشقا يەردە ھەدىسى بار دەپ، مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا چۈشىنىدۇ ئەمدى. ئىمام شاپىئىي، يەنى ئۈچ قاتار مەسى قىلىشنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ بۇنى دەلىل قىلىدۇ. ئەمدى قىلىشتا باشقا بىر ھەدىس بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەھارەت ئالدى، ئۈچ قاتار، ئۈچ قاتار دەپ. ئۈچ قاتار تەھارەت ئالدى دېگەن ئاشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى ئۈچ قاتار يۇدى. يەنى شۇ يۇيۇش ۋە قىلىشتىن ئىبارەت بولغان ئۈچ قاتاردىن، ئۈچ قاتاردىن قىلدى. يۇيۇشنى ئۈچ قاتار، مەسىنى ئۈچ قاتار دېگەن ماۋا دەيدۇ. بىز مۇشۇ ھەدىس ئۇنى دېمىگەندىن كېيىن، ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك بىر قاتار مەسە قىلدى دەيمىز. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇدى ئۆزىنىڭكى ئىككى پۇتىنى ئۈچ قېتىمدىن يۇدى ئىككىلا پۇتنى جەينەككىچىلىك. نېمە؟ ئوشۇققىچىلىك نېمە قىلدى؟ يۇدى دەيدۇ. ئاندىن كېيىن دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تەھارەت ئالغان بولسا، ئۇ ئادەم مېنىڭكى تەھارىتىمگە ئوخشاشكى مۇشۇ ئىدى. يەنى مېنىڭكى مۇشۇ تەھارىتىمگە ئوخشاش بىر ئادەم تەھارەت ئالغان بولسا، تەھارەت ئېلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئوقۇغان بولسا، بۇ ئادەم ئىككى رەكەت نامازنى ئوقۇپتۇ. بۇ ئايرىم بىر ناماز. بۇ تەھىيەتۇل مەسچىت دېگەندەك، مەسچىتكە كىرگەن ۋاقتىدىكى ئۆزىدە ئىككى رەكەت ناماز ئوقۇيمىز. بۇ مەسچىتكە بەرگەن سالام بۇ. شۇنىڭدەك، مانا ھەج قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە ھەرەمگە كىرىپ تاۋاپ قىلىمىز. بۇ نېمە ئۇ؟ بۇ ھېلىقى تاۋاپى قۇدۇم، يەنى دەيمىز. ئۇ، يەنى مەسچىتكە سالام بېرىشتىن ئىبارەت بولغان نېمە ئۇ ئىبادەت. ئۇنداق بولغاندىكىن بۇ نامازنىڭ ئۆزى، يەنى تەھىيەتۇل نېمە ۋۇدۇ. يەنى تاھارەتتىكى سالام شەكلىدە ئېلىنغان، قىلىنغان نېمە ناماز دېگەن گەپ. بۇ بىر نېمە ئۇ سۈننەت. تەھارەت ئېلىپ بولغاندىن كېيىن دەرھال ئىككى رەكەت سۈننەت ئوقۇش. بۇ تەھارەت ئېلىپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىستىن ئارقىلىق سابىت بولغان بىر نېمە ئۇ سۈننەت ناماز. مانا ئىككى رەكەت ناماز ئوقۇپتۇ. بۇ ئايرىم تاھارەتنىڭكى نامىزى بۇ. مانا پەيدا قىلماپتۇ بۇ ئادەم شۇ ئىككى رەكەت نامازدا ئۆز نەپسىگە يېڭىدىن بىر نەرسە نېمە قىلماپتۇ، بۇ يەردە پەيداچۇ قىلماپتۇ. ئەمدى شۇ نامازنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى نەپسىگە ھېچقانداق بىر دۇنيانىڭكى ئىشلىرىنى، خۇشۇ ۋە رۇكۇ، نېمە، خۇشۇ ۋە تەدەررۇدىن ئىبارەت بولغان، مەن ئاللانىڭكى ئالدىدا تۇرۇۋاتىمەن دەپ، مانا مۇشۇ پىكىر، مۇشۇ خىيالدىن باشقا بىر نەرسىنى ئۇ ئادەم نېمە قىلماپتۇ ئۇ يەردە؟ مانا ھېچقانداق نەرسە كۆچۈرمەپتۇ. كۆچۈرمەپتۇ. كۆچۈرمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەغپىرەت قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن، ئانداق بىر نېمىسىكى ئىلگىرى بولىدۇ ئۇ نەرسە. ئۇ ئادەمدىن. نېمە ئۇ؟ ئىلگىرى بولغان نەرسە نېمە؟ مەن دېگەن مادىن بايان. مانا ئۇ ئادەمنىڭ گۇناھىدىن. يەنى ئۇ ئادەم ئىلگەركى گۇناھنىڭكى ھەممىسى نېمە قىلىدۇ؟ زاھىرى شۇ. مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، بولسۇن. مەيلى كىشىنىڭ ھەققى بولسۇن. مانا ھەممىنى مۇشۇنداق تەرەت ئالغان بولسا، ئۇ ئادەمنىڭ گۇناھىنى ئاللا تائالا ئاپئاق قىلىپ، مەغپىرەت يوقچۇ قىلىۋاتىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. لېكىن بۇ ھەدىس ئومۇم مۇتلەق بولسىمۇ، لېكىن باشقا ھەدىس، ئايەت ۋە ھەدىس ئاساسەن، بۇ يەردە نېمە دەيمىز؟ گۇناھ ئىككى خىل. بىرسى گۇناھى كەبىرە، يەنە بىرسى گۇناھى سەغىرە. بۇ يەردىكى نېمە؟ مەغپىرەت قىلىدىغان ما تەرەت ئېلىش ئارقىلىق مۇشۇنداق تەرەت ئالغان بولسا، ئۇ ئادەم گۇناھىنى مەغپىرەت قىلىش ئاللا تائالانىڭكى گۇناھى سەغىرىلەرنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ مەغپىرەت قىلىدۇ دەپ نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. نېمە ئۈچۈن؟ چۈنكى گۇناھى كەبىرنىڭكى ئۆزىنى بۇ ئادەم رەسمىي قۇرئان ۋە ھەدىسكە ئاساسەن رەسمىي تۆۋە قىلمىسا بولمايدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى، مانا، گۇناھنىڭكى ئۆزى بەندىلەرنىڭكى ھەققى، بەندىلەرنىڭكى ھەققىگە ئۆتۈپ قالغان، بەندىلەرگە ئالاقىدار گۇناھ بولغان بولسا، مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ بەندىلەرنىڭ ھەققىنى قايتۇرۇشى ۋە ئۇنىڭدىن رازىلىق ئېلىشى كېرەك. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم نېمە بولىدۇ؟ پاكىزچۇ بولىدۇ. بولمىسا، تەرەت ئېلىپ قويغانلىق بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھچۇ، گۇناھى كەبىرە بولغان بۇ گۇناھنىڭ ئۆزى مەغپىرەتچۇ بولمايدۇ. بىز بۇنى نېمە قىلىمىز؟ بۇنى خاسلاشتۇرىمىز، بۇ گۇناھى سەغىرە دەپ. چۈنكى بۇ توغرۇلۇق قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللاھدا باشقا يەردە نېمە بار؟ ھەدىسچۇ بار ئەمدى. ئەمدى بۇ يەردە تەھىيەتۇل مەسچىد دېگەن بابتا ئىككى رەكەت نامازنىڭكى ئۆزى بۇ يەردە كېلىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە بىر ئادەمنىڭكى ئۆزى شۇ ئوقۇغان ئىككى رەكەت نامازنىڭكى ئۆزىدە ھېچقانداق بىر نەرسە پەيدا قىلماپتۇ. يەنى پەيدا قىلماپتۇ دېگەن ئۇ ئادەم زورمۇ زور، ھە، ئەمدى نېمە قىلدىم دېگەندەك بۇ گەپ بولدى. ئەمما شۇنداق قىلىپ تۇرسا بۇ ئادەمنىڭكى يەنە كۆڭلىدە ئاشۇنداق بىر ئويلىمىغان بىر خىيال نامازنىڭ ئىچىدە بولۇپ قالغان ئىش چوپ بار. بۇ ئۇنىڭدا نېمە؟ مۇستەسنا. چۈنكى ئۇ ئىنساننىڭكى تاقىتىدىكى سىرتتىكى بىر ئىش. ئەمدى مانىڭدا، ناماز ئوقۇغاندا بېكار ئاغزىملا ئوقۇپ تۇرساممۇ، ئۇ چاغ باشقا نەرسە خىيال قىلاي، دۇنياۋى ئىش ياكى بۇنداق بىر ئىش دېگەن بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ شۇنىڭ ئىچىگە كىرىدۇ. ئەمما بۇنىڭدا ھېلىقى ناھايىتى تەس بولغان بىر ئىشلار بار، ئۇ قىلىپ تۇرسىمۇ ئاشۇنداق خىيال كېلىپ قالىدىغان، بۇ ئۇنىڭدىن نېمە بولغان بولىدۇ؟ مۇستەسناچۇ بولغان بولىدۇ ئەمدى. 160-ھەدىس. ۋە ئىبراھىمدىن رىۋايەت قىلدى، ئىبراھىم. بۇ يەردە ئەمدى ۋەئەن ئىبراھىم دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ. بۇ يەردە ۋەئەن ئىبراھىم دەپ يۇقىرىدا دېگەن بولدى ئەمدى. ھېلىقى يۇقىرىدىكى ھەددەسەنى ئىبراھىم دېگەن ئاشۇ رىۋايەت بار. ھەددەسەنى ئىبراھىم دېگەن. ئاندا بولغاندىكىن ۋە دېگەن ھەرپ ئەتىپ بولىدۇ. ئەن ئىبراھىم دېگەن ھەددەسەنەگە ئەتىپى. يەنى بۇ يەردە دەيدۇ، ھەدىس بايان قىلغۇچى ئابدۇلئەزىز ئىبن ئابدۇللا ئۇۋەيسى. دېدى ئۇۋەيسى، بۇ ئادەم مېنى ئىبراھىمدىن رىۋايەت قىلىدۇ دېگەن گەپ. ئىبراھىمدىن رىۋايەت قىلىدۇ، ئىمام بۇخارىينىڭكى ئۇستازى، نېمىسى، شەيخى. دېدى بۇ ئىبراھىم، دېدى سالىم كەيسان، دېدى ئىبن شىھاب دېگەن ئادەم مۇشتاق دېدى دەپ، ئەمدى بۇ يەردە ۋەلىكىن ئۇرۋە ھەدىس بايان قىلىپ بەردى. يەنى ئىبن شەيخ، ئىبن شىھابنىڭكى، زۆھرىنىڭكى ئىككى دانە نېمىسى باركەن، بۇ يەردە ئۇستازى باركەن، بۇ ھەدىسنى رىۋايەت قىلىش. بىرسى سالىم كەيسان. بۇ سالىمنى كەيسان بولغان بولدى. يەنە بىرسى ئىبراھىم سەئد بۇ بولغان بولدى. ئانداق بولغاندىكىن، ئىككىسىنىڭكى ئۆزىنى دەۋاتىدۇ. لېكىن ئۇرۋە ھەدىس بايان قىلىپ بەردى دەيدۇ ئىبن شىھاب. ھۇمراندىن. ھۇمراندىن ما رىۋايەتتە. پەس ئول ۋاقىتتاكى تارەت ئېلىۋىدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئوسمان. ئايا تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن ئۆزى ياكى تەرەت ئېلىۋىدى يا تەرەت ئېلىشنى ئىرادە قىلىۋىدى دېگەن گەپ. ئايا مەن بۇ يەردە پەلەمما تەۋەددا ئوسمان دېگەن، ئول ۋاقىتتىكى تەرەت ئېلىۋىدى دېگەن گەپ، تەرەت ئېلىپ بولۇۋىدى دېگەن گەپ. يا تەرەت ئېلىۋاتىدى دېگەن گەپ. يا ئېلىش نېمە قىلدى. بۇ زاھىر بۇ. لېكىن ما تۆۋەنكى گەپكە ئاساسەن، دېدى، ئايا، ھەدىس بايان قىلىپ بەرمەن سىلىگە دېگەن گەپكە ئاساسەن نېمە دېگەن گەپ بولغان ئىدى؟ ھەدىس، تەرەت ئېلىشنى ئىرادە قىلىۋىدى دېگەن گەپ. يەنى ئوسمان رەزىياللاھۇ تائالا تەرەت ئېلىشنى ئىرادە قىلىۋىدى، دېدى ئوسمان. ئايا، ھەدىس سۆزلەپ بەرمەيمەنمۇ سىلىگە؟ بىر ھەدىسنى سۆزلەپ بەرمەيمەن دەپ، ئاندىن كېيىن دەپ، ئەگەر بىر ئايەت بولمىغان بولسا ئىدى. يەنى ئايەتۇن. لەۋلا ئايەتۇن. لەۋلا دېگەن نېمە؟ يەنە بۇ ھېلىقى بىرسى بولسا يەنە بىرسىنىڭكى يوق ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان نېمە، ئىككى جۈملىگە كىرىدىغان بىر نېمە بۇ؟ ئىسىم دېدۇق. بىر ئايەت مەۋجۇت بولمىغان بولسا، يەنى مۇبتىدا خەبەر كىرىدۇ، يا مەۋجۇدۇ دېگەن مەھزۇپ. يەنى بىر ئايەتنىڭ ئۆزى قۇرئانى كەرىم مەۋجۇت بولمىغان بولسا، مانا ئۇ ئايەتنى تۆۋەندە دەيدۇ. مەن ھەدىس سۆزلەپ بەرمەيتتىم، مەن سىلىگە بۇنىچۇ مەن ھەدىسچۇ سۆزلەپ بەرمەيتتىم. مېنىڭكى سىلىگە ھەدىس سۆزلەپ بېرىشىمنىڭكى سەۋەبى، قۇرئانى كەرىمدىكى ئايەتتىن قورقۇپ، مەن شۇ دېگەن ئايەتنىڭ ئىچىگە كىرىپ قالمايمەنمۇ، كىرىپ قالماي دەپ، شۇنىڭكى ئەندىشە قىلىپ، مەن سىلىگە نېمە قىلىپ بېرىۋاتىمەن ھازىر؟ ھەدىسچۇ سۆزلەپ بېرىۋاتىمەن. شۇ دەيدۇ. مېنى دەيدەم دەپ ئەمدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، تەرەت ئېلىش توغرۇلۇق. تەرەت ئالمايدۇ بىر ئادەم، مانا ھالىتىكى چىرايلىق قىلىدۇ ئۇ ئادەم ئۆزىنىڭكى تارىتىنى. ئۆزىنىڭكى تارىتىنى چىرايلىق قىلغان ھالەتتە بىر ئادەم تەرەت ئالمايدۇ ۋە ئوقۇيدۇ بۇ ئادەم نامازنى. يەنى تەھىيەتۇل مەسجىد، يۇقىرىدا نېمە؟ تەھىيەتۇل ۋۇدۇ، يەنى ناماز، تەرەت ئېلىپ بولغان ئىككى رەكەت ناماز ئوقۇش. مانا بۇنداق بىر نەرسە ئوقۇمايدۇ. مېگەرلا بولسا، يەنى ئاشۇ تارەتنى چىرايلىق ئېلىپ، ئاشۇنداق، ئۇنىڭدىن كېيىن ئېلىپ بولغان ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئاشۇنداق قىلغان بولسا، مەغپىرەت قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن. ئاندا بىر گۇناھنىكى شۇ ئادەم بىلەن ۋە نامازنىڭ ئارىسىدا ئىدى. يەنى شۇ ئادەم بىلەن نامازنىڭ ئارىسىدا، يەنى كېلىپ، بۇندىن كېيىن ئوقۇماقچى بولغان نامازنىڭ ئارىلىقىدا ئۆتكۈزۈپ قالغان كىچىك گۇناھنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇنى مەغپىرەتچۇ قىلىدۇ، ھەتتاكى ئوقۇغاي بۇ ئادەم بۇ نامازنى. مانا شۇ ئوقۇغان ناماز بىلەن يەنە بىر نامازدىكى، يەنە بىر ۋاق نامازدىكى ئارىلىقتا كەلگەن بولغان گۇناھنىڭكى ھەممىسىنىڭكى ئۆزىنى بۇ نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا، يەنى مەغپىرەت قىلىنىدۇكى ياكى مەغپىرەت قىلىدۇ ئاللا يا مەغپىرەت قىلىنىدۇ دەپ، مانا مۇشۇنداقچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىيدىكى بۇ يەردە يەنە ئۈچ قاتار يۇيۇشنىڭكى ئۆزىگە بۇ ھەدىس نېمىشقا كەلتۈردى دېسە، بۇ يەردە رەجۇلۇن لا يەتەۋەززەئۇ رەجۇلۇن يۇھسىنۇ ۋۇدۇئەھۇ. يەنى ئۆزىنىڭ تارىتى گۈزەل ئالىدۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئۈچ قاتار ئېلىشتىن ئىبارەت بولغان نەرسە گۈزەل ئېلىش بولغان بولىدۇ. گۈزەل ئېلىش بولغان ۋايىگە يەتكۈزۈپ، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگىشىپ قالغاندىن كېيىن بۇ ۋايىگە يەتكۈزۈپ ئالغانلىق بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىمام بۇخارىي بۇ ھەدىسنى بۇ يەرگە كەلتۈرۈشكە سەۋەبچى شۇ. يەنى دېمەك، تەرەت ئالغانلىقنىڭكى ئۆزىدە ئۈچ قاتار يۇيۇپ، ئۈچ قاتار يۇيىدىغان يەرنىڭ ئۆزىنى مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا كامىل، مۇكەممەل تەرەت ئالغان بولۇپ، تولۇق بىر شەكىلدە، گۈزەل بىر شەكىلدە تەرەت ئالغانچۇ بولىدۇ. شۇڭا بىز بۇنى ئۈچ قاتار يۇيۇشنىڭكى ئۆزى نېمە دەيمىز؟ ئۇنى سۈننەت دەيمىزچۇ شۇ. دېدى ئۇرۋە. ھېلىقى ئايەت، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەن ھېلىقى ئايەت بولمىسا، ئايەت بولمىسا دېگەن ھېلىقى ئوسمان رەزىياللاھۇ دېگەن ئايەت تۆۋەنكى قۇرئانى كەرىمدىكى شۇدۇر. ئىننەللەزىنە يەكتۇمۇنە ما ئەنزەلنە مىنەل بەييىنات دېگەن مۇشۇ ئايەت نېمىدۇر؟ شۇ، شۇنى دېگەن گەپ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەندە. جەزمەن ئانداق بىر نەرسە، ئانداق بىر سۇقىدۇ ئۇلار، ئانداق بىر نەرسە چۈشۈردۇق بىز، ئۇ چۈشۈرگەن نەرسە نېمە ئىدى؟ بەييىناتتىن ئىدى. مانا ئۇنىڭكى ھەممە ئادەم ئۇنىڭكى مەنىسىنى، مەزمۇنىنى بىلىدىغان ئوپئوچۇق، مانا ئۇنى ئۇقتۇرالايدىغان مۇشۇنداق بىر نەرسىنى بىز نېمە قىلغانتۇق؟ چۈشۈرگەنتۇق. ئۇ كىم؟ يەھۇدىيلار. يەھۇدىي چۈشۈرگەندىكى تەۋراتنى ئاشۇنداق قىل، مۇنداق قىلىڭ دېگەن، ئۇنى دېگىلى بولماي، ئۇنى سۇقۇپ، ئۇنى ئەمەل قىلغىلى بولمىغاندىن كېيىن، ئاللا تائالا بۇلارغا نېمە قىلغان؟ ئاندىن كېيىن لائىنۇن، ئۇلارغا لەنەت قىلسۇن دەپ، لەنەت ئېيتقانلارمۇ لەنەت قىلدى مۇشۇنداق كىشىلەرگە دېگەن مەزمۇندا ئايەت ئاخىرى شۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق بولدى دەپ لەنەت ئېيتقان. ئەمدى بۇ يەردىنكى ئۆزى يەھۇدىيغا چۈشسىمۇ، بۇ سەۋەبى نۇزۇلنىڭ ئۆزى خاس بولسىمۇ، لېكىن بۇنىڭكى نېمىسى، مەنىسى، ھۆكمى ئام. مەن شۇ تەرەپ ئىشىكى ھەممىسىگە كىرىدۇ. بۇ ئېتىبارەن شۇ بايا گەپنى شۇ مۇشتاقچۇ دېگەنچۇ گەپ بولغان بولىدۇ ئەمدى. بۇ يەردە ئەھلى كىتاب دېسىمۇ بۇنىڭكى لەپزىسى ئومۇم دەپ مۇنداق قىلىمىز. شۇڭا ئوسمان رەزىياللاھۇ تائالا ما يەردە كەلتۈرگىنى بۇ ئايەتنىڭ ئۆزى يەھۇدىيغا خاس، يەھۇدىيلىق قىلغاندىكى بىز بىلگەن نەرسىمىزنى ئۇ چاغدا دېمىسەكمۇ بولىدۇ دېگىنى ئۈچۈن بولمايدۇ. بۇ ئام دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغ ئۆزىدە قورقىمىز. شۇڭا بۇنىڭغا ئاساسەن مەغرۇرلۇق قىلىپ، بۇ ئايەتنىڭ ئۆزى بۇ يەھۇدىيلارغا چۈشتى، يەھۇدىيلار سوقۇپ ئاشتاق قىپتىكەن، ئۇ لەنەت بوپتىكەن، بىز ئاندىن كېيىن ئوقۇغاندىن كېيىن، بىر قۇرئان ھەدىسنى بىلگەندىن كېيىن، ئۇنى دېمىسەكمۇ، سوقساقمۇ، دەپ بەرمىسەكمۇ بولىدۇ دەپ مەغرۇر قىلىشقىچۇ بولمايدۇ ئەمدى. 25-ھەدىس. 25-باب. بابۇل ئىستىنسارى فىل ۋۇدۇ. بۇ چېچىشنىڭكى بابىدۇر. نەدە؟ تەرەت ئېلىشتا. يەنى تەرەتتە ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇرنىغا سۇ ئېلىپ، سۇنى چېچىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەۋەل دېگىنىمىز نەسر دېگەنچۇ شۇ. ئەمدى ئىستىنشاق، نەشق دەيدۇ. يەنى ئۇ سۇنى ئىچىگە تارتىپ، بۇرنىدا شوررا تارتىپ، ئۇنىڭدىكى چېچىش. بۇ يەردە تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە، رەسمىي بۇرنىغا سۇ ئالغان ۋاقتى ئۆزىدە ئويۇنچۇقتەك مۇنداق قىلىپ، مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ قويۇپ، ئۈچ قاتار، مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ، ئايرىم، ئايرىم. بۇ يەردە ئۈچ قاتاردىن ئالىمىز. ئايرى بىر سۇنى ئېلىۋېتىپ، بىر ئېلىۋېتىپ، بىر تارتىپ چىقىرىۋېتىپ، ئۇندىن كېيىن يەنە بىر قاتار ئېلىپ، يەنە قاتار چوق قىلىمىز. بۇ ئويۇنچۇق شەكىلدە بەزى ئادەملەر تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ، مۇنداق قىلىپ قويىدىغان ئىش بار. بۇ ئۇنداق بولمايدۇ. بۇ ئىسباغدىن ئىبارەت بولغان گۈزەل تەرەت ئېلىشتىن ئىبارەت بولغان بۇنىڭ دائىرىسىگىچۇ كىرمەيدۇ. شۇڭا ئايرىم-ئايرىم ئىمام بۇخارىينىڭكى ھەر بىر ئەزانىڭ ئۈستىدە ئايرىم توختىلىش سەۋەبىچۇ شۇ. مانا سۇنى چېچىتىشنىڭكى بابىدۇر، چېچىشنىڭ بابىدۇر تارەتتە. نەدە چاچىدۇ سۇنى؟ بۇرنىغا ئېلىپ چېچىشمىش. چاچتى دېگەن گەپ نېمە؟ سۇنى مۇنداق ئېلىپ قويۇپ، ئېقىتىپ قويسا ئەمەس. رەسمىي ئۇنىڭغا ھەرىكەت قىلغۇزۇپ، رەسمىي چاچىسىز. مىش، مىش، مىش قىلىپ. يەنى ئۇنى بەك سەت ئەمەس. يەنى رەسمىي ئىچىدىكى تۇرۇپ قالغان نەرسە ئۆزى. چۈنكى نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن، مانا شەيتاننىڭكى ئۆزى ئادەم ئۇخلىغان ۋاقتى ئۆزىدە، مانا ئاشۇ دىماغدا تۇرۇپ قالغان نەرسە، شۇڭا ئۇنى چىقىرىۋېتىش كېرەك دېگەن مەزمۇن نېمە بار؟ ھەدىسى بار. ئۇنىڭ ئۈچۈن بىز ئاشۇ يەردە نېمە قىلىمىز؟ ئاشۇنداق بىر نەرسە بۇرنىمىزنىڭكى ئىچىدە ئاشۇنداق بىر نەرسە قېلىپ قالمىسا، ھەم ئەخلاق جەھەتتىن تۈز ئەمەس، ئۇ توغرا ئەمەس. بۇ ئادەم پاكىز تۇرۇپ، ئاغزىنى ۋە بۇرنىنى پاكىزلىماي تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە تەرەتتە بولغان مىش، مىش، مىش قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەخلاق جەھەتتىن توغرا ئەمەس. ئۇنداق بولغاندىكىن رەسمىي پاكىزلەشتىن ئىبارەت بولغاندا شۇنداق قىلىش، شۇ قىلىش كېرەك ئەمدى. تەرەت ئالدىم دەيدۇ، ئۇ بەش قاتار. ئاندىن كېيىن بۇ ئادەم تەرەت ئالدۇق دەپ بۇرنىدىكى نەرسىنى چىقارمايمۇ، شۇنى مۇنداق ئېلىپ قويۇپ، بۇ تارەتنىڭ ئاساسىي ماھىيەت، مەزمۇنى، غايىسى ئىرائە قىلمىغان بولىدۇ. شۇڭا بۇ ئادەمنىڭ ئوقۇغان نامىزى ئۇ ئادەم ھەممە پەت قىلمىغان بولىدۇ. شۇنىڭ بىلەن ناماز ئوقۇدىمۇ، نېمە ئوقۇدى، ئۇنى چۈ بىلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن تارەتنى تولۇق بىر شەكىلدە ئېلىش كېرەك. ئەمدى تارەتنىڭكى ئۆزىدە ئالغان ۋاقتىمىزدا بۇرنىغا سۇ ئېلىشنىڭكى ئۆزى ئاۋايەتتە دېگىنىمىزدەك، بەزى ئالىملار مانا مۇشۇ تۆۋەندە دېگەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن ۋاجىپ دەيدۇ، بىز سۈننەت دەيمىز. زىكىر قىلدى بۇ بۇرنىغا سۇ ئېلىش، سۇ ئېلىپ چېچىشنىڭكى ئۆزىنى ئوسمان، ئابدۇللا ئىبن زەيد، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار زىكىر قىلدى. ئەمدى ئوسمان رەزىياللاھۇ تائالا زىكىر قىلغان يۇقىرىدىكى ھەدىس شۇ. ئابدۇللا ئىبن زەيد تۆۋەندە، ئۇمۇ ھەم يۇقىرى زىكىر قىلدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا بۇنى ئىچىدىكى ئۆزىنى رىۋايەت قىلىشنىڭكى ئۆزى تۆۋەندە ھەم ئىبن ئابباس بۇنى دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ مۇئەللەق. ئەمدى ما ئىمام بۇخارىينىڭكى ما مۇئەللەق ھەدىس. مۇئەللەق ھەدىسنىڭكى بەزى يەردە ۋەسلى قىلىدۇ. يەنى ۋەسلى، مۇئەللەق دېگىنى، مەسىلەن، ئىبن ئوسمان رەزىياللاھۇ تائالا زىكىر قىلدى دېگەن گەپ، ئوسمان رەزىياللاھۇ تائالانى ئىمام بۇخارىي كۆرمىگەن، ئۇچراشمىغان. ئىككى ئارىلىقتىكى ئادەملەرنىڭكى ھەممىنى بۇ يەردە تاشلىۋېتىپلا، ئوسمان مۇنداق دېدى، دېدى. بۇنى مۇئەللەق دەيمىز. بۇنى ئاندىن كېيىن ئىمام بۇخارىي رەسمىي شەكىلدە، ئەمدى ۋەسىل شەكىلدە ئوسماندىن ما رىۋايەت قىپتىكەن، ھۇمران، ھۇمراندىن ما قىپتىكەن، ما قىپتىكەن، بۇلارنى يېزىدۇ، بۇ چاغدا ۋەسىل بولغان بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە. يەنى 161-ھەدىس. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدان، دېدى ئابدان. خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبنى مۇبارەك. دېدى ئابدۇللا. ئەمدى بۇ يەردە مۇشۇ ساھابىنىڭكى باشقا ئابدۇللا دەپ مۇتلەق كەلسە، ئابدۇللا ئىبنى مۇبارەك رەھىمەھۇللا كۆزدە تۇتۇلىدۇ. چۈنكى ئابدۇللا ئىبنى مۇبارەك مۇشۇ تابىئىننىڭكى، مۇشۇ سەلەپلەرنىڭ ئىچىدىن چىققان ئەڭ كاتتا مۇجتەھىد، نېمە ئۇ؟ ئالىم. ھەم مۇھەددىس، ھەم مۇجاھىد، بۇ ئادەم. ھەم كاتتا ئالىم. دېدى ئابدۇللا مۇبارەك، خەۋەر بەردى بىزگە يۇنۇس، يۇنۇس بولسا زۆھرىدىن. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئەبۇ ئىدرىس. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئەبۇ ئىدرىس ئاڭلىدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ كىشى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بىر ئادەمكى تەرەت ئالسا ئۇ ئادەم پەس ئىستىنسار قىلسۇن. دېدى. ئەمدى ئىستىنسار قىلسۇن دېگەن، يەنى سۇنىڭكى ئۆزىنى بۇرنىغا تارتقاندىن كېيىن ئۇنى چاچسۇن. چاچسۇن. ئۇنى قىلسۇن دېگەن بۇ بۇيرۇق. ئەمدى مۇشۇ بۇيرۇققا ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىز تاھارەتنىڭكى ئىچىدىكى پەرزنىڭكى قاتارىدىن بۇرنىنى يۇيۇش دەپچۇ مۇشتاقچۇ قارايدۇ. مانا جۇمھۇر ئۆلىمالىرىمىز بۇنى نېمە دەيدۇ؟ ئىستىھباب. بۇ بۇيرۇقنىڭكى ئۆزى ئەمدى زاھىردا بۇيرۇق دەپ بىلسىمۇ، لېكىن بۇ بۇيرۇقنىڭ ئۆزى مۇستەھەب ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان نېمە ئۇ؟ بۇيرۇق دەپ، بۇنى نېمە دەيمىز شۇڭا؟ سۈننەت شۇ دەيمىز. ۋە بىر ئادەمكى ئىستىجمار قىلسا، يەنى بىر ئادەم تاشنى ئىشلەتسە، ئەسلى ئىستىجمار دېگەن نېمە؟ جىمارنى ئىشلەتتى دېگەن گەپ. جىمار تەلەپ قىلدى، ئىستىپادە بابىدا. جىمار دېگەن نېمە؟ جىمار كىچىك تاشنىڭكى ئۆزىنى جىمار دەيدۇ. شۇ شەيتانغا تاش ئاتقاننىڭ ئۆزى جىماراتۇ سۇغرا دەپ مۇشۇنداق شۇ جەمرەتۇل كۇبرا، جەمرەتۇل سۇغرا، جەمرەتۇل ۋۇستا دەيدۇ. يەنى چوڭ شەيتانغا تاشلىدىغان جاي، كىچىك شەيتانغا تاشلىدىغان جاي دەپ، بۇنى دەيدۇ، ئۇ جەمرەت دەپ كەلسە، كىچىك تاشنىڭكى ئۆزىنى جەمرەت دەيدۇ، جىمار دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەسلى مەنىسى شۇ. بۇ يەردە تاش ئىشلەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دېگەن گەپ؟ يەنى تاغ قىلسۇن دەيدۇ. تاش نېمە ئىشلىتىدۇ؟ يەنى ئۇ ئادەم ئىستىنجا قىلغان ۋاقتى ئۆزى يۇقىرىدا دەپ ئۆتۈلدى، ئەنە. شۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىستىجمار قىلىپ، يەنى ئۇ ئادەمنىڭ سۇ يوق، يەنى ئىستىنجا قىلاي دېسە، ئىستىنجا قىلار سۇ يوق، يا داڭگال ياكى تاش بار، ياكى باشقا بىر نەرسە بار. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام، تاغچۇ قىلسۇن. يەنى ئۈچ دانە تاشنى ئېلىپ، مۇشتاق نېمە قىلسۇن، ئىشلەتسۇن. ئەگەر شۇنىڭ بىلەن نېمە بولسا، پاكىزچۇ بولسا دەيدۇ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدىكى ئىنسانلار ھازىرقى دەۋردىكى ئىنسانلاردەك جىق يەيدىغان ئادەم ئەمەس ئۇلار. يېسە نېمە ئاز يەيتتى. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز بۇرۇنقى ئالىم، بۇرۇنقى كىشىلەرنىڭكى ئۆزى بۇ تاماقنى ئاز يەيتتى. ئۇلار تەرەت قىلغان ۋاقتى ئۆزىدە ھازىرقىدەك ھېلىقى ھايۋاندەك ھېلىقى شارقىرىتىپ ئۇنداقچۇ قىلمايتتى دېگەن گەپ بار. بۇرۇنقى ئالىملار ناھايىتى ئاز يەيتتى، يېگەن ۋاقتى ئۆزىدە سەل قاتتىق مۇنداق چىقتى، ئۇنى دە شەھۋەت ئۈچۈن يېمىگەندىكىن، ئۇنىڭدا مۇشۇ تاش بىلەن بىر ئۈچ قاتار قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىكى پاكىز بولاتتى. ئەمدى ھازىرقى ئادەملەرچۇ؟ ھازىرقى ئادەم ئۈچ تال تاش ئەمەس، بىر قانچە شۇ، مەسىلەن، قەغەزنىڭ ئۆزىنى ئىشلەتسىمۇ، ھازىر ئۈچى كىپايە قىلمايدىغان ھالەتتە ئەمدى. مۇشۇنداق بولۇپ كەتتى-دە ئەمدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسەتكەن ئۆلچەمدىن ئېشىپ كەتكەندىن كېيىن يېگەن نەرسىنىڭ ئۆزى ئوخشىمىغان بىر شەكىلنىڭكى ئۆزىدە كېسەل بولۇشىنىڭ سەۋەبىچۇ، مانا مۇشۇ ھەر خىل كېسەللەر بۇرۇن بولۇپ باقمىغان. ئەمدى بۇ يەردە ئىستىجمارنىڭكى مەنىسى بەزى ئۆلىمالىرىمىز بىر كىشىكى ئىستىجمار قىلسا يەنە بىر نېمە بار، مەنە بار. يەنى بىر ئادەم پۇراق، ئەتىردىن ئىبارەت بولغان پۇراقنى ئىشلەتسە دېگەن مەنىدە كېلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەنىنى بىلدۈرىدۇ دەيدۇ. لېكىن ئۇچۇ بۇ يەردە مۇناسىپچۇ ئەمەس. بۇ نېمىگە مۇناسىپ؟ يەنى ئىستىنجا. يەنى ئىستىنجا قىلغان ۋاقتى ئۆزىدە تاش ئىشلىتىپ قالغان بولسا، ئۇ ئادەم ئۈچتىن، يەنى تاغ، باشقا يەرنىڭ ئۆزى پەل يۇتىر دەيدۇ، يەنى ئۈچتىن، يەنى تاغ بىر، ئۈچ، بەش، يەتتىنىچۇ ئىشلەتسۇن دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلغان دېگەنتى دەيدۇ ئەمدى. شۇڭا پەليەستەنسىر دېگەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن بەزى ئۆلىمالار ھەدىسنىڭ زاھىرىغا قاراپ بۇ بۇرنىمىزنى يۇيۇشنىڭكى ئۆزى پەرز دەيدۇ. مەسىلەن، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزى. 26-باب. بابۇل ئىستىجمارى ۋىترەن. بۇ ئىستىنجا قىلغان ۋاقتى ئۆزىدە تاشنى ئىشلىتىشنىڭكى بابىدۇر تاغ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ تاھارەتنىڭكى ھەر بىر ئەزانى يۇيۇشنى كېتىپ بېرىپ ئارىلىققا بۇ بابنى كىرگۈزۈپ قويىدۇ. بۇ بابنى كىرگۈزۈپ قويۇشتا، چۈنكى ئىمام بۇخارىي بىر ئىشنى قىلىشتا ناھايىتى قانۇنلۇق، ئەتراپلىق، يەنى مۇنداق تەرتىپ بىلەن قىلاي دەپ، يۇقىرىدا ئىستىجمار دېگەن گەپ چىقىپ قالغاندىن كېيىن، شۇڭا ئىستىجمار قىلىپ قالسا، يۇقىرىدا دېيىلگەن بولسىمۇ، ئۇ چاغدا ئۆزى ئىستىجمار، يەنى ئىستىنجا قىلغان ۋاقتى ئۆزىدە تاشنى يەنە ئۈچ قاتار قىلىش كېرەك دەپ، مۇناسىپ ئومۇميۈزلۈك بولۇپ كەتسۇن، شۇڭا گەپ تۈگىسۇن دەپ، شۇڭا بۇ بابنى شۇ كىرگۈزۈپ قويغان دەپ شۇ چۈشىنىمىز. ئەمدى بۇ يەردە ئىستىجمار دېگەندەك، ئۇ يەردە دېگىنىمىزدەك كىچىك تاشلارنى نېمە قىلىش؟ ئىشلىتىش. بۇ نېمە ئىشلىتىدۇ؟ تەرەت ئېلىشتىن بۇرۇن، يەنى ئىستىنجا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىشلىتىش. ئىشلەتكەن ۋاقىتتا قانداق ئىشلىتىمىز ئۇنى؟ بىردىن، يەنى تاغ ئىشلىتىمىز. يا بىر، ياكى نېمە؟ ئۈچ، ياكى بەش، ياكى يەتتە. بۇنى ئىشلىتىمىز. يەنە بىر مەنە ئەنە، ھېلىقى ئىستىجمار دەيدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى مۇشۇ ئۇد دەيمىزغۇ ئەمدى. ئۇد، ھېلىقى پۇراق نەرسە ئىشلەتكەن ۋاقىتتا ئۈچ قېتىم، ئۈچ قېتىمدا ئىشلەتسۇن دەپ بۇنىمۇ ئىشلىتىدۇ. باشقا يەرگە كېلىدۇ بۇ مۇناسىپ. بۇ يەردە ئەمدى ئىستىنجانى تاشتا ئىستىنجا قىلىمەن دېگەن ۋاقتىمىزدا بۇنى ئۈچ قاتار ئىشلىتىش. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ئەبى زىنادتىن، بۇ كىشى بولسا ئەرەجدىن، ئەرەج بولسا ئەبى ھۇرەيرىدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قاچانكى تەرەت ئالسا سىلىنىڭ بىرىڭلار پەس قىلسۇن، ئۆزىنىڭ بۇرنىغا قىلسۇن دەيدۇ. ئۆزىنىڭ بۇرنىغا قىلسۇن دېگەن گەپ سۇ. يەنە بىر باشقا رىۋايەتتە، فەليەجئەلىل مائە. يەنى سۇنى بۇرنىدا قىلسۇن. بۇ يەردە نېمە ئۈچۈن سۇنى دېمەيسەن، ھەممە ئادەم بىلىدۇ. زادى بۇرنىغا قىلغاندا بەزى توپىنى قىلمايدۇ. يەنى ئانداق بولغاندىكىن بۇ ئەرەبلەرنىڭكى ھېلىقى گەپنى قىلىشتا مۇبالىغە قىلغان بولغاندىكىن، گەپنى قىسقا، مەزمۇنلۇق قىلىدىغان بولغاندىكىن، شۇڭا بۇ يەردە سۇچۇ چۈشۈپ كەتكەن گەپ. چۈشۈرگەن گەپ. ئانداق بولغاندىكىن قىلسۇن ئۇ ئادەم سۇنىڭكى ئۆزى ئۆزىنىڭ بۇرنىغىچۇ قىلسۇن. بۇرنى قانداق قىلىدۇ؟ ئىچىگىچۇ قىلسۇن دەيدۇ. ئىچىگە شور تارتىپچۇ قىلسۇن دەيدۇ. ئاندىن كېيىن چاچسۇن ئۇ سۇنى دېدى. چاچسا، سۇنى مۇنداق ئېلىپ قويۇپ، مۇنداق ئېقىتىش ئەمەس. ئېقىتسا بولمايدۇ. ئۇ سۇنىڭكى ئۆزى رەسمىي كۈچەپ تارتىپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنى چېچىش كېرەك. چېچىش ئۈچۈن كۈچ كېتىدۇ. شۇڭا تارتقان ۋاقتىمىزدا ئۇ يەرگە دىماغدا قالىدىغان گەپ، شۇ بەك تارتىمىز. شۇڭا مۇنداق، مۇنداق قىلىپ قويۇشقا بولمايدۇ. شۇڭا سۇنىڭكى ئۆزىنى رەسمىي تارتىپ ئىچىگە، ئىچىمىزگە بېرىپ كەلگۈدەك، ئۇنىڭدىن كېيىن سۇنى رەسمىي كۈچەپ تارتىشچۇ كېرەك. ئەمدى ئۇنى سەتلەشتۈرۈپ مار قىلساق بولمايدۇ ئەمدى. چىرايلىق بىر شەكىلدە. ۋە بىر ئادەمكى مانا ئىستىجمار قىلسا، يەنى بىر ئادەم ئىستىنجا قىلىش جەريانىدا مانا تاشنى ئىشلەتمەكچى بولسا، ئۇ چاغدا پەس تاغ تاش ئىشلەتسۇن. بىر يا ئۈچ يا بەش يا يەتتە. قاچانكى ئويغانسا سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭ ئۇيقۇسىدىن. ئۇ چاغدا يۇسۇن ئۇ ئادەم ئۆزىنىڭ قولىنى شۇنىڭ ئالدىدىكى كىرگۈزگەي ئۇ ئادەم ئۇ قولنى تارەت سۈيىگە. ۋەزۇ. تەرەت ئالغان سۇ كىرگۈزۈشتىن بۇرۇن ئۇ تارەتنى نېمە قىلسۇن، قولىنى يۇسۇن. دېدى، دەيدۇ ئەمدى. چۈنكى سىلىنىڭ بىرىڭلار بىلمەيدۇ، بىرىڭلار قەيەردە قونۇپ قالدى، بىرىڭلار قولى. مانا ئۇخلاپ قالغان بىر ئۆلۈك. ئۇنداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قولىنىڭ ئۆزى نەنى تېگىپ قالدى، نەگە يېتىپ قالدى، بۇنىچۇ ئۇقمايدۇ. ئۇقمىغاندىكىن، ئۇخلىغان ۋاقتى ئۆزىدە ھېلىقى ئۇ ئەزالىرى تېگىپ قالامدۇ، ئۇچۇ بولمايدۇ. شۇنداق بولغاندىكىن ئۇ يەردە ئەمدى ئەزا تېگىپ قالغاندىكىن بەلكىم يۇقىرى بىر نەرسە قىلىشىچۇ مۇمكىن. ئۇ ئېتىبار بىلەن مانا ئاشۇ ئويغانغاندىن كېيىن دەرھاللىقنىڭكى ئۆزىگە بۇ ئادەم قاچىغا قولىنى تىقىشتىن بۇرۇن ئۈچ قاتار يۇيۇۋېتىپ، ئاندىن كېيىن قولىنى ئۇ يەرگىچە نېمە قىلسۇن؟ تىقسۇن دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، ھەر قانداق بىر ئادەم ئۇخلىغاندىن كېيىن قوپقان ۋاقتى ئۆزىدە مانا قولىنى يۇيۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت، يەنى مۇستەھەب دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا مانا قارايدۇ. ئەمدى بەزى ئۆلىمالار، يەنى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇخلىغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مەن يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانكى ئويغانسا ئۆزىنىڭ ئۇيقۇسىدىن دېدى. يا كېچىدىكى ئۇيقۇسىدا، يا كۈندۈزى دېمىدى. دېمىگەندىكىن مۇتلەق بولغاندىكىن، مەن كېچىدە بولسۇن، مەن كۈندۈز بولسۇن، قانداق ۋاقىتتا ئۇخلىغان بولسا، ئۇ ئادەم قوپقان بولسا، مانا ئۈچ قاتار قولىنىچۇ يۇيۇۋېتىشچۇ كېرەك. ئاشۇ قاچىغا قول تىقىشنى. بۇنى ھازىر ئەمدى قاچا يوق. ھەممىمىز تۇرۇق ئاپىرىپلا قىلىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە. ياكى بولمايدۇ ئادەم، بەزى ئۆلىمالىرىمىز، ياق، بۇ كېچىدە، بۇ يەردە چۈنكى ما كېچىدىكى ئۇيقۇ، كېچىدىكى ئۇيقۇنى قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە دەپ تەخسىس قىلىمىز دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ھەدىسنىڭ ئاخىرى، يەنى ئۆزى ھېلىقى نەگە بارغانلىقىنى قولىنى ئۇقمايدۇ، قولىنىڭ نەگە بېرىپ، نەگە تېگىپ قالغانلىقىنى ئۇقمايدۇ دېگەندىكى بۇ كېچىدىكى ئۇخلىغان ۋاقتى بولىدىغان ئىش، بەك ئۇخلىغان ۋاقتىمىزدا. ئەمما كۈندۈزى ئاز مۇنداق ئۇخلىغان ۋاقتى بولمايدۇ دەپ قاراپ، بۇنىڭغا ئاساسەن شۇڭا كېچىدىكى ئۇيقۇدىن كېيىن ئويغانغان ۋاقتىمىزدا، مەن داستەك مۇشۇنداق قاچىدىن تەرەت ئالماقچى بولسا، مەن ئۇ يەرگە قولنى تىقىشتىن بۇرۇن قولنى يۇيۇۋېتىشى كېرەك. بۇ مۇستەھەب دەپ، مەن مۇنداقچۇ، بۇچۇ، بۇنىچۇ كۆز قارايدۇ ئەمدى. ئەمدى يەنە باشقا رىۋايىتىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالام كېچىدىن قوپسا دېگەن مۇشۇنداق بىر رىۋايەتلەر باركەن، بۇنى خاسلاشتۇرۇپ. ياكى يەنە باشقا بىر رىۋايەتتە سىلەرنىڭ بىرىڭ تاھارەت ئېلىش قوپسا، تاڭ ئاتتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن باركەن. يەنى ما ھەدىسنىڭ ئۆزى بىر بولسىمۇ، يەنى بۇنىڭغا مەزمۇن ئۇقتۇرغان بىر قانچە ھەدىس بار. مەن مۇشۇ ھەدىسكە قاراپ، شۇڭا بەزىلەر، ھەر قانداق ئۇخلىغاندىن كېيىن دەيدۇ، بەزىلەر ياق، شۇ كېچىدە ئۇخلىغاندىن كېيىن دەپ، مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇ دەيدىغان گەپ. ئەمدى بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزدە قاچا يوق. ھازىر ئەمدى بۇ ھېلىقى تۇرۇبىدا مانا كىرسەك شارىرىتى نېمە قىلىدۇ، چۈشىدۇ. شۇنداق بولسىمۇ، ئالدى بىلەن مۇئمىن مۇسۇلماندىكى پاكىز ھالەتتە بولغان بولغاندىن كېيىن، مانا تەرەت ئالىلى ياكى ئالمايلى ئىمكان بار، شۇ ئۇيقۇدىن قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە قولىمىزنى يۇيۇۋېتىش كېرەك. بۇ بىر مۇسۇلماننىڭ نېمىسى بۇ؟ ئەخلاقى. مانا ئىسلام دىنىمىز مانا ئۆزىگە ئەگەشكەن كىشىلەرنىڭكى ئۆزىدە تازىلىق قىلىش جەھەتتە مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇ ئەھمىيەت شۇ بېرىدۇ. ئەمدى بۇ ئادەم ئۆزى قولىنىڭكى نەگە بېرىشىنى بىلمەيدۇ دېدى. ئەمدى ئەگەر بۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە قولىنى تېڭىپ يېتىپتۇ. يەنى باغلاپ، تېڭىپ قويۇپ، يا پەلەي بىلەن كىيىپ يېتىپ، ئۇ چاغدا ئۇ بۇ ئىشنى قىلسىچۇ دېسە، بەزى ئۆلىمالىرىمىز، ئەگەر ئۇنداق قىلىپ قالسا، ما ھەدىسكە ئاساسەن، يا پەيغەمبەر تەلىل قىلغاندىن كېيىن، بۇ ئىللەت قىلغاندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن ئۇ چاغدا يۇمىسىمۇ بولىدۇ دەپ، ھەتتا ئۆلىمالار مۇشۇ گەپنى تارتىپ ھەممە ئۈچۈن دېگەن. 27-باب. بابۇ غەسلى رىجلەينى ۋەلا يەمسەھۇ ئەلەل قەدەمەينى. بۇ ئىككى پۇتنى يۇيۇشنىڭكى بابىدۇر. ۋە مەسىھ قىلمايدۇ ئادەم ئىككى قەدەمگە. يەنى ئىككى يالىڭاچ پۇتقا نېمە قىلمايدۇ؟ مەسىھ قىلمايدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ئەمدى بىز ئەمدى ئالدىنقى ھەدىسىمىزدە كىتابنىڭ باشتا دېگەندەك، مۇشۇ يەردە، ئۇ يەردە ۋەمسەھۇ بىرۇئۇسىكۇم ۋە ئەرجىلىكۇم ۋە ئەرجۇلەكۇم دېگەن مۇشۇنىڭدا ئايەتنى چۈشىنىشتە ئىختىلاپ بار دەپ، بۇ يەردە توختالدۇق. ئەمدى بۇ يەردە بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا ۋە ئەمەلىيىتىدە بىز ئۇ نېمە قىلىمىز؟ يالىڭاچ پۇتقا مەسىھچۇ قىلغىلىچۇ بولمايدۇ. بىزنىڭكى يالىڭاچ پۇتقا مەسىھچۇ قىلمايمىز. مەسىھ قىلىشتا نېمە قىلىمىز؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى سابىت بولغاندەك، كەيگەن ئۆتۈكنىڭكى ئۆزى، مانا تاھارەتنىڭ ئۈستىگە كەيگەن بولساق، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئىككىنچى قېتىم تەرەت ئالماقچى بولساق، مانا كەيگەن پۇتنىڭ ئۆزى تاھارەتنىڭ ئۈستىدە بولغان بولسا، مانا شۇ تەرەت ۋاقتى كەلگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مەسىھچۇ قىلىمىز. ئەمما يالىڭاچ پۇتنىڭكى ئۆزىگە نېمە قىلمايدۇ؟ يۇماي مەسىھ قىلغىلى بولمايدۇ دەيمىز. ئەمما شىئەلەرچۇ؟ شىئەلەرنىڭ ئۆزى بىز بۇنى يۇمايمىز. يۇماي، يالىڭاچ پۇتقىلا مەسىھ قىلساقچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ھازىر ئەمدى شىئەلەرنىڭكى ئېتىقادى ئاشۇنداق بولغاندىن كېيىن، ئاشۇ يەرگە بارساق، ئەنە بولۇپ قەتئىي پۇتى يۇمايدۇ. شۇڭا تەرەت ئالغان يېرى ئېگىز بولىدۇ، پۇتى مۇنداق قىلمىغاندىن كېيىن ئۇلار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسا، دېدى ئۇ مۇسا. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇ ئاۋانە، بۇ كىشى بولسا ئەبى بىئىردىن، ئەبى بىئىر بولسا ئەبى بىشىردىن، ئەبى بىشىر بولسا يۈسۈپنى ماھىكتىن. يۈسۈپنى ماھىك بولسا ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئابدۇللا. كېيىن قىلىپ قالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزدىن بىر سەپەردىكى سەپەر قىلدۇق بىز ئۇ سەپەرنى. بىر قېتىم بىز سەپەر قىلغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزدىن كېچىكىپ قالدى دەيدۇ. كېيىن قېلىپ قالدى دەيدۇ. كېيىن قېلىپ قالغاندىن كېيىن پەس تاپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى. بىزنى تاپتى. ۋاھالۇكى جەزمەن تاپقان ئىدۇق بىز ئەسىرنى. بۇ يەردە ئەمدى ۋەقەد ئەرھەقنەل ئەسرە دەپ بار. ئۇ چاغدا ئەسىر دېگەن مەپئۇل بولىدۇ. ئەمدى بەزى رىۋايەتتە ۋەقەد ئەرھەقەنەل ئەسرۇ دەپ بار، ئەسىرنىڭكى ئۆزى پەش. ئۇ چاغدا ئۆزى نېمە بولىدۇ؟ ۋە جەزمەن تاپقان ئىدى بىزنى ئەسىر. ئەسىر نامىزىنىڭكى ئۆزىچۇ تاپقان. ياكى بىز ئەسىرنى تاپقان دېگەن مۇنداق رىۋايەت بار. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بىز شۇ ئەسىرنى تاپقان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىچۇ تېپىپ قالدى، يەنى يېتىشىپ قالدى. يېتىشىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىز ئەسىر ۋاقتى بولۇپ قالغاندىن كېيىن، ۋاي، بۇ كەچ بولۇپ كەتتى، ۋاي، ئوقۇمىساق بولمايدۇ بالدۇر، ۋاي، قانداق قىلىمىز دەپ، شۇنىڭ بىلەن باشلىدۇق بىز، ھالىتىكى بىز تەرەت ئالىمىز. تەرەت ئالغىلى باشلىدۇق دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ بولغۇچىلىك. شۇنىڭ بىلەن سىلايمىز دەيدۇ بىز، بىزنىڭ پۇتلىرىمىزغا. ھەم تەرەت ئېلىش يەنى بىز پۇتلىرىمىزغا سىلايمىز. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدىكى ئىشمۇ ئاشتاق بوپتىكەن. شۇ ئايەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالام رەسمىي، ئاشۇ ئايەت چۈشكەن ۋاقتىدا ئۆزىنىڭ ئەمەلىيىتى ئارقىلىق، سۆزى ئارقىلىق دەپ بېرىشتىن بۇرۇن، بۇ ئايەت بولغاندىن كېيىن دەپ، ئۇ ساھابىنىڭ ئۆزى مانا ئاشتاق كۆز قاراپتىكەن. كۆز قارىغاندىن كېيىن، ئاشتاق قىلغاندىن كېيىن پۇتىغا مەسىھ قىلىش دېگەن ئىشنى شۇ قىپتىكەن. قىلغان ۋاقتى ئۆزىدە شۇنىڭ بىلەن توۋلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۈستۈن ئاۋازى بىلەن. ۋەيلۇن لىل ئەقاب مىنەن نار دېدى. مانا ۋەيل. ۋەيل دېگەن نېمە؟ ئەسلى ۋەيل دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا رىۋايەتكە ئاساسەن جەھەننەمدىن بولغان بىر دوزاخنىڭ ئىسمى. بۇنى رىۋايەت قىلىدۇ. يەنە بىر مەنىدە ئۆزى ۋەيل دېگەن ھالاك دېگەن مەنىدە، يەنى ھالاك بولۇپ كېتىش دېگەن بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى دوزاخقا كىرىپ كېتىش دېگەن گەپ بولىدۇ. يەنى دوزاخقا كىرىپ كېتىشتىن ئىبارەت بولغان مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ھالاك بولۇپ ئەمەلىيىتى، يەنى قىلغان ئىشنىڭ ھېچقانداق كېرەك كەلمەي، ئاشۇ ھېچقانداقسىز ئۇ ئادەمنىڭ ئۇ دۇنياغا بېرىشىنىڭ ئۆزى نېمە بىلەن سەۋەبىدىن بولىدۇ؟ تاپانلارنىڭكى سەۋەبىدىن بولىدۇ. بۇ يەردە ئەقاب دېگەن ئەقىبۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئەقىب دېگەن نېمە؟ تاپان بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. ئانداق بولغاندىكىن بۇ نېمىدىن بولغان ۋايلىتى؟ دوزاختىن. دوزاختىن بولغان ھالاكەتنىڭ ئۆزى. مانا ئاشۇ يەردە يۇيۇلمىغان. بۇ يەردە ئەقاب دېگەن، يەنى تاپانلار دېگەن، ئاشۇ يۇيۇلمىغان، ئاشۇ پۇتلار باتى، يەنى ئاشۇ يەردە كۆرۈلگەن، يۇيۇلمىغان، ئاشۇ كۆرۈلگەن پۇتلار باتى، سۇ بىلەن يۇماپتۇ، ئۇنى مەسىھ قىلىمىز دەپ ئاپئاق تۇرۇپتۇ. ئانداق بولغاندىكىن شۇ يۇمىغان پۇتقا ئاساسەن دوزاختىن ئىبارەت بولغان ھالاكەت مانا ئاشۇ يەرگە بولىدۇ، ئوتتا كۆيىدۇ ئۇ يەر دەيدۇ. نېمىشقا ئوتتا كۆيىدۇ؟ چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە پۇتۇڭنى يۇيۇڭلار دەپ تۇرسا، بۇنىڭكى قارشىلىقىغا بولغان ئىشنى ئۇ ئادەملەر قىلىپ، مەسىھچى قىلىپ قويغان ئۆزىنىڭكى پىكرىگە ئاساسەن. مەن قۇرئانى كەرىم مەن بايان قىلىپ بېرىمەن، ئاللانىڭ مۇرادىنىڭ قانداق ئىكەنلىكىنى. ئانداق بولغاندىكىن سىز نېمە قىلىسىز؟ پۇتىڭىزنى يۇيىسىز دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ مۇشۇنداقچۇ دېگەن. بۇ يەردە ئەمدى ۋاي، بۇ يەردە ۋايلۇن دېگەن مۇبتىدا، لىل ئەقابى نېمە؟ ئۇ جار مەجرۇر مۇتەئەللىق مەھزۇف خەبەر. بۇ يەردە ۋەيلۇننىڭكى ئۆزى بۇ يەردە نەكىرە بولسۇن، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە؟ مۇبتىدالىققىچۇ يارايدۇ. تەخسىس، تەخەسسۇس، تۆۋەندىكى نېمىگە قاراپ، مىنەن ناردىن ئىبارەت بولغان نەرسىگە قاراپ. ئانداق بولغاندىكىن ۋەيل ئەقابلار ئۈچۈندۇر. ئۇ ئەقاب قانداق ئەقاب؟ ئېلىپلام كەلگەندىن كېيىن ھېلىقى يۇمىغان، ھېلىقى يۇمىغان ھالەتتە كۆرۈلگەن ئاشۇ تاپانلارغىچۇ بولسۇن. دۇر، جۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، مانا بۇنىڭغا ئاساسەن، مانا مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم تەرەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىش كېرەككەن؟ مانا ئاشۇ پۇتىنىچۇ يۇيۇش كېرەككەن. بۇ پۇتىنى يۇدى دېگەن گەپنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدىكى ئاشۇ ئايەتنى ئەمەلىيىتى بىلەن ئىجرا قىلغان بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم ئۇ پۇتىنى يۇماي، مەسىھ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدىكى ئايىتىگە ئۇنىمىغان بولىدۇ، بۇ دوزاخقا كىرىدۇ. يەنى ئوتتا كۆيىدۇ دېگەنچۇ گەپ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەشەدە ئاشۇنىڭ ئىنكار قىلىشنىڭكى ئۆزى نېمىدىن بولغان؟ يەنى ئاشۇنىڭكى ئۆزى ئاشۇ يۇيۇشتىن ئىبارەت بولغان ئىشنى قىلماي، مەسىھ قىلىشتىن ئىبارەت بولغان. بۇنىڭغا قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتتە ۋارقىراپ كېلىش، «ھەي، دوزاخقا كىرىپ كېتىسىلەر، ئۇنداق قىلماڭلار» دەپ، قىلغان ئىشنىڭكى ئىنكار قىلىشىغا سەۋەبى مانا مۇشۇندىن ئىبارەت بولغان نەرسە جۇ دەيمىز. 27-باب، 28-باب. بابۇل مەزمەزەتى فىل ۋۇدۇئى. بۇ ئاغزىنى يۇيۇشنىڭكى بابىدۇر، تارەت ئېلىشتا. تەرەت ئالغان ۋاقتىمىزدا ئاغزىنى ئايرىمچۇ ئۈچ قاتا نېمە قىلىش كېرەك؟ مانا سۇنى ئېلىپ، ئىچىگە ئاز سۇنى نېمە قىلىپ، ئۇنى ھەرىكەتلەندۈرۈپچۇ ئېلىشچۇ كېرەك. مانا ئايەتتە دېگىنىمىزدەك مەزمەزە دېگەن، يەنى ھەرىكەتلەندۈر دېگەن گەپ. شۇ سۇنى ئالغان ۋاقتىمىزدا يۈزىنى، ئاغزىنى سۇنى مۇنداق تۇتۇپ تۇرماي، ئىككى تەرەپكە غار-غار ھەرىكەتلىنىپ، تىلى ئارقىلىق مۇنداقچۇ ئېلىشچۇ كېرەك. بۇ مۇنۇ تارەتنىڭكى سۈننىتى. مانا دېدى بۇ گەپنى، يەنى تەرەت ئالغان ۋاقتىدا ئاغزىمىزنى يۇيىمىز، ھەرىكەتلەندۈرۈپ سۇ بىلەن دېگەن گەپنى ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇملار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. مانا بۇلار، مانا ئابدۇللا ئىبن زەيد يۇقىرىدا رىۋايەت قىلدى، يەنى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما باشقا يەردە ھەم رىۋايەت قىلىدۇ. يەنى بۇما ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا باشتا رىۋايەت قىلغان، ئۇ ئۆتكەن ئەمدى. ئەمدى ئابدۇللا ئىبن زەيدنىڭكى ھەدىسى تۆۋەندىكى، بۇ مۇئەللەق. بولمىسا باشقا يەردىكى ئاساسەن بۇ نېمە؟ مەۋسۇل ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىسى ئەبۇ يامان، دېدى ئەبۇ يامان. خەۋەر بەردى بىزلەرگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى. خەۋەر بەردى ماڭا ئاتا ئىبنى يەزىد. بۇ كىشى ھۇمراندىنكى، ئوسمان ئەپپاننىڭكى مەۋلاسى ئىدى. ئازادكار. شۇنداق دەپكى، مانا بۇ ھۇمران كۆردى ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇنى. يەنى ھالىتىكى قىچىرىدۇ. تارەت سۈيىنى، ۋۇدۇئۇن. بۇنى كۆردى. مەن قىچىرغاندىن كېيىن ھاماقىل تارەت سۈيى ئەكېلىڭلار دېگەن گەپنى بىرسى بۇيرۇپتۇ. ئەكەلگەندىن كېيىن ھاماقىل يا شۇ ياكى باشقا بىر ئادەم ئەكىپتۇ. ئەكەلگەندىن كېيىن قانداق قىلدى ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ؟ شۇنىڭ بىلەن قۇچتى ئوسمان ئۆزىنىڭ ئىككى قولىغا شۇ ھېلىقى تارەت سۈيىدىن قاچىسى سۇنى نېمە قىلدى؟ قۇچتى. قوشۇپ، ئاندىن كېيىن شۇ قوشتى، شۇنىڭ بىلەن يۇدى ئوسمان شۇ ئىككى قولىنى ئۈچ قاتارچۇ يۇدى. ئۈچ قاتار نېمە قىپتۇ؟ يۇپتۇ. ئاندىن كېيىن كىرگۈزدى پەيغەمبەر، شۇ ئوسمان ئۆزىنىڭ ئىككى قولىنى تارەت سۈيىگە كىرگۈزدى. كىرگۈزۈپ، ئاندىن كېيىن ئالدى دەيدۇ سۇنى. ئاندىن كېيىن مەز-مەز قىلدى، ئاغزىنى چايقىدى ۋە بۇرنىغا سۇ تارتتى ۋە بۇرنىدىكى سۇنىچۇ چاچتى. ئاندىن كېيىن يۇدى شۇ ئوسمان ئۆزىنىڭ يۈزىنى ئۈچ ۋە قولىنى جەينەكچىلىك ئۈچ. ئاندىن كېيىن ئۆزىنىڭ بېشىغا نېمە قىلدى؟ مەسىھ قىلدى. مانا يۇقىرىدا بۇ گەپ ئۆتتى يەنە. ئاندىن كېيىن يۇدى ئوسمان ھەر پۇتنى ئۈچ قاتار. ئۈچ قاتار يۇدى. مانا بۇ ھەدىستە پۇتنى يۇدى دەپ بار. يۇقىرىدا، شۇ يۇقىرىقى بابنىڭكى گېپى شۇ، ئەنە، ۋەيلۇل لىل ئەقاب دېگىنى، چۈنكى ئايەتتە ۋە ئەرجۇلىكۇم دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇنى زىر ئوقۇساقمۇ بۇ، ئەمدى بۇ يەردە پۇتنى مەسىھ قىلىشنىڭكى ئۆزى بولىدۇ دېگەننىڭ ئۆزىدە بىر قانچە ساھابىنىڭ كۆزى قارايدىكەن. شۇ ساھابىنىڭ ئۆزى مەسىھ قىلسىمۇ بولىدۇ دېگەن كۆز قاراش تۇرۇپ، كېيىن ئۇ ساھابىنىڭكى ئۆزى بۇ پىكىردىن يېنىپتىكەن. بۇ توغرا بولمايدىكەن دەپ. ئەمدى بىز ئەمدى يەردىكى ۋە ئەرجۇلەكۇم ۋە ئەرجىلۇكۇم دەپ ئىككى خىل قىرائەتتە ئوقۇيدۇ. ئەنە بۇ توغرا. ئەمدى ئەرجۇلىكۇم دەپ ئوقۇۋاتىمىز بىز، ئۇ چاغ نېمە ئۈچۈن ئۇ بولىدۇ دەيمىز؟ ئەرجۇلەكۇم نېمە ئۈچۈن دېگەننىڭ ئۈستىدە توختالدۇق ئۇ يۇقىرىدىكى باب. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن يۇدى ۋە يۇدى شۇ ئوسمان ئۆزىنىڭ ئىككى قولىنى جەينەك ئۈچ قاتار يۇغان بولدى. ئاندىن كېيىن مەسىھ قىلدى ئوسمان ئۆزىنىڭ بېشىنى، ئاندىن كېيىن يۇدى ھەر بىر پۇتى ئۈچ قاتار. دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنداق تەرەت ئېلىش، تەرتىپ بىلەن تەرەت ئېلىشنىڭ ئۆزى بەزى ئۆلىمالار ۋاجىپ، يەنى ئاۋىيەتىمىزدىكىدەك. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە نېمە؟ سۈننەت. سۈننەت دېگىنى، ئەگەر بۇ ئادەم باشتا يۈزىنى يۇپتۇ، يا بۇرنىنى، ئۇنىڭدىن كېيىن ئاغزىنى، ئۇنىڭدىن كېيىن يۈزىنى، ئۇنىڭدىن كېيىن يۇپتۇ باشتا. ئەڭ باشتا، مىسال، پۇتىنى يۇپتۇ بۇ ئادەم. ئۇندىن كېيىن بىلىكىنى يۇپتۇ، ئۇندىن كېيىن بېشىغا مەسىھ مۇشۇنداق قىلسا بولىدۇ. دۇرۇس. لېكىن ئايەتنىڭكى نېمىسىگە ئاساسەن. چۈنكى ئايەتتىكى ئايەتنىڭ ئۆزىدە تەرتىپنىڭ كېلىشىنىڭ ئۆزى بەزى ئۆلىمالار ھەم ھەدىس ھەم ئايەتتىن چىقىرىدۇ. چۈنكى ۋا دېگەن بەزىلەرنىڭ تەرتىپنى نېمە بەردى دەپ. بىزنىڭكىدە ئۇ تەرتىپ ئەمەس. ۋا دېگەن نېمە؟ مانا نەھۋىيدە ئوقۇغان مۇتلەق جەمئىي دەيمىز. ئەمما بۇنداق ئالسىمۇ بولىدۇ. لېكىن سەت ئىشنى قىلغان بولىدۇ. ئەگەر ئۇنى بىلىپ تۇرۇپ، نېمە ئىش قانداق بولىدىكەن دەپ ئېتىبارغا ئالماي، ھازىر قۇرئانچىلار دەپ. بولدى، ئۇ ئالىمەن دەپ، باشتا ئۇ چاغنىڭ ئۆزىدە پۇتىنى يۇيۇپ، ئۇندىن كېيىن بېشىغا، ئۇندىن كېيىن يۈزىنى، ئۇندىن كېيىن بىلەكلىرىنى يۇيۇپ قىلسا، ئۇ چاغدا بولىدۇ. ئۇ دەپ ئاشتاق رەسمىي ئىنكار قىلىپ قالمىسا، دىندىن چىقىدۇ. ئۇ چاغدا ھۆرمەتسىز بولغان بولىدۇ. ئەمما مۇشۇنداق قىلساممۇ بولىدىكەن دېسە، ئۇ چاغدا ئۇمۇ بولىدۇ ئەمدى. مەن ئۇ ھەدىس بىلەن نېمە ئىشىم، مەن ئالسام بولدىغۇ دېسە، ئۇ چاغدا چاتاق ئەمدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن دېدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تەرەت ئالىدۇ. مېنىڭكى مۇشۇ تەرىتىمگە ئوخشاش تەرەتچۇ ئالىدۇ. ۋە دەيدۇ، ئېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بىر ئادەمكى تەرەت ئالغان بولسا ئۇ ئادەم، مېنىڭكى مۇشۇ تەرىتىمگە ئوخشاش بىر ئادەم تەرەت ئالغان بولسا، ئاندىن كېيىن ئوقۇغان بولسا ئۇ ئادەم ئىككى رەكەت نامازنىچۇ، پەيدا قىلمايدۇ ئۇ ئادەم شۇ ئىككى رەكەت نامازنىڭ ئىچىدە ئۆز نەپسىگە بىر نەرسىنىچۇ، شەيتانىي خۇشۇ تەزەررۇدىن ئىبارەت بولغان باشقا بىر نەرسە ئۆزىگە نېمە قىلمايدۇ، بىر نەرسىچۇ پەيدا قىلمايدۇ. مانا ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن، ئەمما ئۇ نەرسىنىڭ ئۆزى ئىختىيارسىز پەيدا بولۇپ كەتسە، ئۇ چاغدا مەيلى. مۇنداقچۇ قىلمايدۇ. مۇشۇنداق قىلسا، مانا ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكى ئۆتۈپ كەتكەن گۇناھىسىنىڭكى، گۇناھ سەغىرنىڭكى ئۆزىنى بۇ چاغدا ئەپۇ قىلىدۇ، مەغپىرەت قىلىدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن دەپ، ئوسمان رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. ئانداق بولغاندىكىن تەرەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىدىكەنمىز؟ ئۆزىمىزنىڭكى ئاغزىنىڭكى ئۆزىنى مانا ئۈچ قاتار رەسمىي غار-غار قىلىپ، ئىككى تەرەپكە مانا مىدىرتىپ، مۇشۇنداق نېمە قىلىشىمىزچۇ، يۇيۇشىمىزچۇ كېرەك. ئەمدى شۇ جەرياننىڭ ئۆزىدە، مانا بۇ ناھايىتى مۇھىم بولغاندىن كېيىن مەسىھ، نېمە؟ مىسۋاك چىقىدۇ. مىسۋاك قىلىشنىڭكى ئۆزى ھەم تەھارەتنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. بۇ ئاغزىنى يۇيۇشتىن بولغان باشقا بىر سۈننەت بۇ. بۇ ئايرىم بىر سۈننەت. بابۇ غەسلىل ئەقابى. بۇ تاپانلارنى يۇيۇشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەنە ئىمام بۇخارى ئايرىم، يۇقىرىدا دەپ يەنە يۇيىمىز، ئۇنى مەسىھ قىلساق بولمايدۇ دەپ ئۇچا دېسە بولىدۇ. يەنە ما يەردە يەنە قايتا تەكرارلاپ شۇ ئەكىۋاتىدۇ ئەمدى. يەنى دېمەك، چۈنكى تاپاننىڭ ئۆزىمۇ رىجىلنىڭ ئىچىدە، ئانداق بولغاندىن كېيىن شۇ رىجىلنى سىز پۇت پۇتنىڭ ئىچىدە. پۇتنى يۇغان بولغاندىن كېيىن ئۇنى يۇيۇشىڭىز كېرەك. ئۇ تاپان دېگەن باشقا ئەزا بولغاندىن كېيىن، پۇت دېگەن باشقا ئەزا، ئاشۇنداق ئەخمەقلەر چىقىدۇ ئەمدى. ئۇ چاغ ئۆزى مەسىھ قىلساقمۇ بولىدۇ دەپ، ئۇنداق تۇرۇۋالىدىغان ئىشلار. ئانداق بولغاندىن كېيىن بۇ بولمايدۇ. پۇتىڭىزنى نېمە قىلىشىڭىز كېرەك؟ پۇتنىڭ ئىچىدىكى ئاتالغان يەرنىڭ ھەممىسى نېمە دەپ ئاتالسۇن، ھەممىنى يۇيۇشىمىز كېرەك. شۇنىڭ ئىچىدە بولۇپمۇ تاپاننى يۇيۇش كېرەك دەيدۇ ئەمدى. ۋە بەرتى ئىبنى سىرىن، يۇيتى ئىبنى سىرىن، مانا ئۈزۈكنىڭكى ئورنىنى قاچانكى تەرەت ئالسا. مانا ئىبنى سىرىن، مۇھەممەد ئىبنى سىرىن دەپ بىر تابىئىن بار، ساھابىنىڭكى شاگىرتلىرى ناھايىتى كاتتا بىر ئالىم. بۇ ھەم ئەينى زاماندا چۈشنى تەبىر بېرىدىغان مەشھۇر بىر ئالىم. مانا بۇ ئادەم دەيدۇ، بۇ نېمە؟ ئىمام بۇخارىي. مانا ئۈزۈكنىڭكى ئورنىنى يۇيتى، تەرەت ئالسا دەيدۇ. يەنى ئۈزۈكنىڭ ئورنىنى يۇيتى دېگەن، يەنى ئۈزۈكنى ئېلىۋېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما يا قېپىپ قالمىسۇن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلدى؟ ئۇنى يۇيتى. بەزى ئۆلىمالار، مانا ئۈزۈكنىڭ ئۆزى چىڭ بولسا ئاشتاق قىلىدۇ، ئەمما ئۈزۈكنىڭ ئۆزى كەڭرەك مۇنداق مىدىرايدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مىدىرىتىۋېتىپ مۇنداق قىلسىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى نېمە ئۈچۈن ئىبن سىرىننىڭكى ئۆزىنى تاپاننى يۇيۇشنىڭكى ھەققىدىكى بابتا كەلتۈرىدۇ دېسە، يەنى دېمەك، قۇرئانى كەرىمدە دېگەن ئاشۇ تۆت ئەزا بار، تۆت ئەزانىڭكى كىچىككىنە بىر يېرى قېپىپ قالسىچۇ بولمايدۇ. مانا ئۇ تاراتچۇ ئەمەس. شۇنىڭ نېمىشقا؟ چۈنكى ئىبن سىرىندەك كاتتا ئالىمنىڭ ئۆزى، مانا قولنى يۇيۇش كېرەكتى. قول دېگەن جەينەك يۇيۇشنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ بۇنىڭ ئىچىدىن مانا مۇشۇ ئۈزۈكچىلىك بىر نەرسە قېپىپ قالغان بولسا، ئۇچۇ، ئۇ تاراتچۇ بولمايدۇ. شۇ بولمىغانلىقى ئۈچۈن ئىبن سىرىندەك ئادەمنىڭ ئۆزى ئۈزۈكنى چىقىرىپ، قايتىدىن يۇيۇپ، مانا مۇشتاقچۇ قىلدى. ئانداق بولغاندا بۇنداق يەرنىڭ ئۆزى مۇنداق بولغاندىن كېيىن، تاپاننىڭ ئۆزى كىچىككىنە بىر يەر بولسىمۇ، ئەمدى ھېچنېمە بولمايدۇ دەپ ئالدىراشلىق بىلەن مۇنداق سەل قاراپ ئۇنداق قويسىڭىز، ئۇ چاغ ئۆزى تارىتىڭىز تارەت بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا بولۇپمۇ پۇتنى يۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە تاپانغا ئالاھىدە ئەھمىيەتچۇ بېرىش كېرەك. ئەمدى تاپاننى ئادەمنىڭ كۆزى كۆرمىگەن ۋاقىتنى، كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندا مۇندا مۇنداق يۇيۇپ قويۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە سۇ يەتمەيدىغانچۇ ئىش بار. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تارەت ئالغىنىڭىز تارەت بولمىغاندىن كېيىن، ئوقۇغان نامىزىڭىز ئۈچۈن نامازچۇ بولمايدۇ دەپ. شۇڭا ئىمام بۇخارىينىڭكى، ئىبن سىرىننىڭكى ما يەردە ئۈزۈكنىڭكى ئۈستىدە دېگەن گەپنىڭ ئۆزىچۇ، بۇ چېتىشلىق مەنىسىچۇ مانا مۇشۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئادەم ئىبن ئەبى ئىياس. دېدى ئادەم. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە شۇبە، دېدى شۇبە. ھەدىس بايان قىلىپ بىزگە مۇھەممەد ئىبن زىياد، دېدى ئۇ مۇھەممەد. ئاڭلىدىم مەن ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ۋە بىرتى ئۆتتى ئەبۇ ھۇرەيرە بىزنىڭ قېشىمىزدىن ئۆتتى. بىز مۇشۇ يەردە ئويناپ يا تۇردۇق، بىزنىڭ قېشىمىزدا ئۆتۈۋاتىتى. ۋاھالۇكى ئادەملەر تەرەت ئاۋاتىتى مىتەردىن. تەرەت ئالىدىغان قاچىدىن. مىتەر دېگەن نېمە؟ تەرەت ئالىدىغان قاچا، يەنى ئالەت دېگەن مەنىدە. ئۇنىڭكى جەمئىسى مەتاھىر بولىدۇ. ۋە ئادەملەرنىڭ ئۆزى تەرەت ئېلىۋاتىتى ئۇلار مىتەردىن. يەنى تەرەت قاچىلىرىنىڭكى ئۆزىنى تەرەت ئېلىپ، شۇنداق قىلىۋاتىتى. قىلىۋاتقاندىن كېيىن، مانا شۇ ئۆتۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى ئەبۇ ھۇرەيرە، ئەسبىغۇل ۋۇدۇ، كامىل، مۇكەممەل ئېلىڭلار، تولۇق ئېلىڭلار تاھارەتنى، دېدى. چۈنكى ئەبۇل قاسىم رازىياللاھۇ، ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن ئىدى، ۋەيلۇن لىل ئەقاب مىنەن نار دېگەنتى. ۋاي بولسۇن. نېمىگە؟ تاپانلارغىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزى كۆرۈلۈپ تۇرغان، يەنى سۇ تەگمەي، يۇماي قېپىپ قالغان تاپانلارغا ۋەيلدىن ئىبارەت بولغان دوزاخ بولسۇن. چۈنكى ئۇ بۇيرۇقنى ئىجرا قىلمىغاننى پۇتۇڭنى يۇيۇڭ دەپ، مانا ئۇنى ئىجرا قىلمىسا دوزاخ كىرىشچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندا توغرا دوزاخ كىرىشكە مانا سەۋەبچۇ بولۇپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن سىلەر تاپاننى نېمە قىلىڭلار، پۇتنىڭ ئىچىدە بولغاندىكىن يۇيۇڭلار، قالدۇرماي، پاكىز، كامىل، مۇكەممەل، مانا تاھارەتنى يۇيۇڭلار. ئاندا مۇندا ئېلىپ شاپ، شاپ، شاپ قىلىپچۇ قىلماڭلار دەپچۇ مۇشتاق دېگەن. ئانداق بولغاندىكىن سىز تەرەت ئېلىۋېتىپسىلەر. تەرەت ئېلىۋاتقان بولغاندىكىن سىلەر قانداق قىلىڭلار؟ تەرەتنى تولۇق، كامىل، مۇكەممەل مۇشۇ شەكىلدىچۇ ئېلىڭلار دەپ مۇشتاقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن تەرەتنى ئالغان ۋاقتىمىزدا بولۇپمۇ مانا تاپانغا دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. شۇنىڭدەك شۇ ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى مانا مۇشۇ تەھلىل دەيدۇ. تەھلىلنىڭكى ئۆزى نېمە؟ سۈننەت. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن، مانا قولىنىڭكى ئۆزىگە سۇ نېمە قىلىپ، مۇشۇنداق بىر-بىرسى مۇنداق كىرگۈزۈۋېتىش. چۈنكى ھەممە ئادەمنىڭكى قولىنىڭكى بارماقنىڭكى ئارىلىقلىرى بىر-بىرسىگە چوڭ ئۇنداق، مۇنداق يىراقچۇ ئەمەس. بەزى ئادەم چىپلىشىپ قالىدۇ. يەنە ئاشۇنداق بولسىمۇ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە سۇ ياكى سوغۇق ۋاقىتنىڭ ئۆزىدە سۇ يەتمەيدىغان ئىش بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭدىن كېيىن تەرەت ئېلىپ بولغان، ۋاي، مايا ئاپئاق بولۇپ كەپتۇ، يا تەگىگە يەتكەنمۇ، يەتمىگەنمىدۇ دەيدىغان ئىش بار. بۇنداق بىر ۋەسۋەسىلىكنى يوق قىلىش ئۈچۈن جەزمەن ئۇنىچۇ مۇشتاقچۇ قىلىۋېتىش كېرەك بىر قاتار تەگسە. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تەخلىلۇل ئەسابى، بۇ بىر سۈننەت دەيدۇ ئۆلىمالىرىمىز. شۇنىڭدەك، مانا ساقالنىڭكى ئۆزى ساقىلى بار، يەنى قويۇق ئادەم بولغان بولسا، ئۇنىڭدىكى تەرەت ئالغاندىكى تەخلىل لىھيە دەيدۇ. ساقالنى مۇشتاق نېمە قىلىش كېرەك؟ مانا سۇ يەتمىدىمىكى دەپ ئۇچان ئۆزىدە بۇنداقچۇ قىلىۋېتىش كېرەك دەيدۇ. چۈنكى تاھارەتنى تولۇق ئېلىشتىكى ئىچىگىچۇ بۇ نېمە قىلىدىغان گەپ، كىرىدىغان گەپ ئەمدى. دەيدۇ، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.